ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك پىدائىيلار ئېكرانىنىڭكى كۆرۈرمەنلىرى، ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. بۈگۈن بىز قۇرئاندىن نەزەر پروگراممىمىزنىڭكى ئاتمىش قانچىنچى قىسمى بۇ؟ 67-قىسمىدا قۇرئان مەلۇم قەۋمگە خاسمۇ دېگەن تېمىدا مۇزاكىرە ئېلىپ بارىمىز. پىدائىيلار ئېكرانىنىڭ ئارقا سوپىدا ئەخمەتجان پىدائىي قېرىندىشىمىز پروگراممىنى بىزنىڭ سوئاللارغا قۇرئاندىن نەزەر بويىچە تېمىلارنى چۈشەندۈرۈپ بەرگۈچى ئۇستازىمىز كېرەم زاھىر ئەپەندى لوندوندىن. ھەممىڭلار خوش كەلدىڭلار. مەن بۇ تېمىغا كىرىشتىن بۇرۇن قىسقىچە بۇ تېمىنى چۆرىدىگەنلا يېزىلغان چۈشەندۈرۈشنى ئوقۇپ ئۆتەي، قەدىرلىك قېرىنداشلار. قۇرئان مەلۇم قەۋمگە خاسمۇ؟ قۇرئاننىڭ زامان ۋە ماكانغا ئالاقىدار قىسىملىرى بىلەن بىر قاتار تونۇشۇپ چىقتۇق. ئەمدى نۆۋەت قۇرئاننىڭ مەلۇم قەۋمگە خاس ياكى پۈتۈن ئىنسانىيەتكە ئورتاق ئىكەنلىكى ھەققىدىكى مەزمۇنلارنى ئۆگىنىپ ئۆتىمىز. تەپسىلىي ئاڭلاپ باقمايدىغان، تۈكىنى تىيىشكە ئالدىرايدىغان تەنتەكلەرگە تەۋسىيەلىرىمىز شۇكى، ھەر قېتىملىق دەرسلەردە نۇرغۇنلىغان يېڭى مەزمۇنلار ئورتىغا قويۇلۇپ كېلىۋاتىدۇ. گەپ سىزنىڭ بايقىشىڭىزدا. ئۇنىڭ ئۈچۈن سەمىمىيەت ۋە ئەھمىيەت لازىم. ئۆمرىدە يالغاننىڭ قۇربانىغا ئايلىنىپ، خاراب بولغان كىشى ئۈچۈن ئازراق ۋاقىت ئاجرىتىپ، ھەقىقەتنى تونۇۋېلىش، ئەلۋەتتە، كۆپ مەنپەئەتلىكتۇر. ۋەتەنداشلىرىمىزنىڭ ئىخلاس بىلەن دىققەت بېرىشىنى ئۈمىد قىلىمىز. ھۆرمەت بىلەن، پىدائىيلار ئېكرانى. قەدىرلىك قېرىنداشلار، ئۇستاز، قانداق ئەھۋاللار، ياخشىمۇ؟ ئەمدى ئالدىنقى سانلاردا زامان، ماكان نۇقتىئىنەزەردە، قۇرئانىي نەزەردە قاراپ، ئۇنىڭغا بىر قاتار چۈشەندۈرۈشلەرنى بېرىپ ئۆتتۇق. ئەمدى بۈگۈن، ئەمدى قۇرئان، مەسىلەن، بەزىدە بىر ئايەتنى تۇتۇۋېلىپلا، قۇرئان شۇ ئەرەبلەرگە خاس دەيدىغان مۇنداق چۈشەنچىگە كېلىپ قالغان قېرىنداشلىرىمىزمۇ يوق ئەمەس، بار. ئۇ ئەرەبلەرنىڭ دىنى دەپ مۇنداق قارايدىغانلارمۇ بار ھەتتا. بۇلارغا نىسبەتەن بىز قانداق پوزىتسىيەدە بولىمىز؟ قۇرئانىي نۇقتىئىنەزەردىن قارىغان چاغدا. قېنى، مەرھەمەت، ئۇستاز. ئەسسالامۇئەلەيكۇم، قېرىنداشلار، ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى خەيرلىك بولسۇن. دېگەنكىدەك، ئۆتكەندە قۇرئانى كەرىمنىكى بىر زامان ۋە بىر ماكانغا خاسمۇ ياكى پۈتۈن زامانغا ۋە بارلىق ماكانلارغا ئورتاقمۇ دېگەن مەسىلە ئۈستىدە توختىلىپ ئۆتتۇق. قۇرئانى كەرىمنىكى شۇ مەۋزۇ دېگەندەك، يەنە ھازىرمۇ شۇنى دەيمىز. قۇرئانى كەرىم ئەرەب يېرىم ئارىلىدا، مەككە، مەدىنىدە بولۇپمۇ، يەنە ئەرەب يېرىم ئارىلىدا چۈشكەن ۋە شۇ يەردە ئىجرا قىلىنغان بىر كىتاب بولۇش سۈپىتى بىلەن ۋە شۇ يەردىكى مەسىلىلەرنى ھەل قىلىشى بىلەن قۇرئانى كەرىمنىكى ئىجرائاتى، قۇرئانى كەرىمدىكى ھازىرقى بىز كۆرگەن ئىجرائاتى ئەرەب يېرىم ئارىلىغا، ئەرەب مىللىتىگە خاس ھالەتتە ئىجرا قىلىنغان. چۈنكى ئىجرا قىلىنغان يېرى ئاشۇ يەر بولغانلىقى ئۈچۈن. ئەمدى بۇ يەردە بىز بۇرۇن تارتىپ دەپ كېلىۋاتقان ئۈچ نۇقتا بار. قۇرئانى كەرىم دىن دەپ بىزگە تونۇشتۇرغان، ئۇ قايسى دېگەن ۋاقتىدا قۇرئانى كەرىمدىكى ئېتىقاد، ئىبادەت ۋە پىرىنسىپلاردىن ئىبارەت. بۇ ئۈچى ھېچبىر زامان بىر زامانغا، بىر ماكانغا، بىر مىللەتكە خاس ھالەتتە بىر ئۆزى ئايەت بىلەن نەقىل قىلىنىپ ياكى دەلىللەنمىگەن. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، رەھمەتەن لىل ئالەمىن دېگەن ئۆزى ئىبارىلەر بولغانلىقى ئۈچۈن ئۇ يەردە پۈتۈن ئالەمگە، پۈتۈن دۇنيا ئىنسانلىرىغا بىر رەھمەت بولۇپ، ئاللا تائالا مەرھەمەت قىلىپ، ئۆزىنىڭكى توغرا يول كۆرسىتىدىغان كىتابىنىڭ ئۆزىنى پۈتۈن ئىنسانىيەتكە چۈشۈرگەنلىكى ھەققىدە مەلۇمات بەرگەن. ھەم بۇنىڭكى قۇرئانى كەرىمدىكى بىر تەرىپى، بۇ ئەرەبچە بىر كىتاب. ئەرەبچە بولۇشى بىلەن بۇ يەردە ئەرەبلەرنىڭ كىتابى، ئەرەبلەرنىڭ دىنى بۇ دەيدىغان كۆز قاراشمۇ بايا دېگەنكىدەك مەۋجۇت. ئەمدى ئۇنىڭغا كىتاب چۈشكەن كىشى، يەنى پەيغەمبەر بولغان كىشىنىڭ ئۆزى ئەرەب بولغاندىن كېيىن ئۇنىڭغا ئەرەب تىلىدا چۈشىدىغان گەپ. ياكى ئۇ ئاللا تائالا چۈشۈرگەن نەرسىنى ئۆزىنىڭ تىلىدا ئەرەبچە ئىپادىلەيدىغان گەپ ئەمدى. كاللىسىغا ئاللا تائالادىن ئۆزى بىر مەنا، يەنى قۇرئانى كەرىمدىن ئىبارەت بىر مەنا چۈشكەن ۋاقتىدا، ئۇ مەنانى ئۆزى بىلىدىغان تىلدا ئىپادىلەشكە توغرا كېلىدۇ. مەسىلەن، ھازىرقى ۋاقتىدا بىر ئالىم بىر نەرسىنىڭ ئۆزىنى تەتقىق قىلىپ، ئۇ تەتقىقات نەتىجىسىنىڭ ئۆزىنى، يەنى بىر نەرسىنى تەتقىق قىلىش جەريانىدا بىر نەرسىنى بايقىغان بولسا، شۇ نەرسىدىن بىر قانۇنىيەت، بىر نەرسىلەرنىڭ ئۆزىنى بايقىغان بولسا، ئۇ ئالىم ئۇ نەرسىنى ئۆزى بىلمەيدىغان تىلدا يازالمايدۇ، ئىپادىلىيەلمەيدۇ. يەنى ئۆزى بىلىدىغان تىلدا ئۇنى ئىپادىلەپ، يېزىپ ياكى سۆزلەپ كىشىلەرگە ئاشۇنداق ئىپادىلەيدىغان گەپ. خۇددى شۇنىڭغا ئوخشاش، قۇرئانى كەرىممۇ ئاللا تائالا تەرەپتىن ئۆزى ۋەھىي قىلىنىش ئارقىلىق بىر مەنا سۈپىتىدە ۋەھىي قىلىنغان بولسا، ئۇنى پەيغەمبەر ئەرەب بولغانلىقى ئۈچۈن ئۇنىڭ ئۆزىنى ئەرەبچە سۆز بىلەن ئىپادىلەپ ئىنسانلارغا ئۇقتۇرغانلىقىنى بۇنىڭدىن بىلىۋالالايمىز. بۇ خۇددى بۇرۇنقى پەيغەمبەرلەر، مەسىلەن، مۇسا پەيغەمبەر، ئەيسا پەيغەمبەر، ئىبراھىم پەيغەمبەرلەرگە ئوخشاش، ئاشۇ پەيغەمبەرلەرنىڭ، مەسىلەن، داۋۇت پەيغەمبەر، بۇلارغا ھەممىسى كىتاب چۈشكەن پەيغەمبەرلەر. ئەمدى بۇلارچۇ دېگەن ۋاقتىدا، قۇرئانى كەرىمدىكى ئايەتكە ئاساسەن، قۇرئانى كەرىم ئۇ ئۆزىدىن بۇرۇنقى كىتابنى تەستىقلايدۇ. بۇرۇنقى ئىلاھىي كىتابلارنىڭ ھەممىنى تەستىقلايدۇ. تەستىقلايدۇ دېگەننىڭ ئۆزى شۇلار بىلەن مەنا جەھەتتە ئوخشاش دېگەن گەپ. ئەمما ئىبراھىم ئەلەيھىسسالامغا چۈشكەن كىتابنىڭ ئۆزى ئىبرانىي تىلدا، مۇسا ئەلەيھىسسالامغا چۈشكەن كىتابنىڭ ئۆزىمۇ ئىبرانىي تىلغا ئوخشاپ كېتىدىغان، ئەمما كېيىن، مەسىلەن، مىڭلارچە يىل كېيىن ئۆزى چۈشكەن كىتاب بولغاچقا، خۇددى ھازىرقى مەھمۇد قەشقىرىنىڭكى تۈركىي تىللار دىۋانى بىلەن بىزنىڭ تىلىمىزدىكى ئارىلىقتىكى پەرققە ئوخشاش پەرقلەر پەيدا بولىدىغان گەپ، زامان ئۆتكەنسېرى. كېيىنكى تەۋراتنىڭكى تىلى، نېمىسى ئۆزى، ئاۋۇ نېمە، ئىبراھىم ئەلەيھىسسالامغا چۈشكەن سۇھۇپ، يەنى كىتابچىغا نىسبەتەن ئوخشىمايدىغان پەرقلىق يەرلىرى بولغاندا، خۇددى شۇنىڭغا ئوخشاش ئىنجىل بىلەن تەۋراتنىڭ ئوتتۇرىسىدا كەلىمە، يەنى لەپز جەھەتتە ياكى تىل جەھەتتە پەرق بولغان. خۇددى شۇنىڭغا ئوخشاش تەۋرات، ئىنجىل، زەبۇر بىلەن قۇرئانى كەرىمنىڭ ئوتتۇرىسىدا ھەم تىل جەھەتتە پەرق بولغان. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، پەرقلىق پەيغەمبەرلەرگە ياكى پەرقلىق مىللەتنىڭ ئىچىدىن چىققان پەيغەمبەرلەرگە ياكى بولمايدۇ پەرقلىق زامانلاردىكى پەيغەمبەرلەرگە چۈشكەن بولغاچقا، بۇ كىتابنىڭ ئۆزى شۇ زاماندىكى پەيغەمبەرلەر ئىپادىلىيەلەيدىغان بىر ئۆزى ياكى شۇ زاماندا شۇ پەيغەمبەرگە چۈشكەندىن كېيىن، ئۇ پەيغەمبەر شۇ زاماندىكى ئۆزىنىڭكى تىلىنىڭكى يېتىشىچە ئىپادىلىگەن بىر نەرسە بولۇپ ئوتتۇرىغا چىققان. خۇددى شۇنىڭغا ئوخشاش، قۇرئانى كەرىمچۇ دېگەن ۋاقتىدا، قۇرئانى كەرىممۇ ئاللا تائالادىن مەنا بولۇش سۈپىتى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆزى چۈشكەن بولسا، زادى ۋەھىي دېگەن سۆزنىڭ ئۆزىمۇ ئۇچۇر دېگەن مەنانى بىلدۈرىدۇ. ئۇچۇر دېگەننى، مىسال، بىر ئادەم بايا دېگەنگە ئوخشاش بىر نەرسىنى تەتقىق قىلىش جەريانىدا ئېرىشكەن بىر مەلۇمات، كاللىسىغا كەلگەن بىر مەلۇماتنىڭ ئۆزى بۇ ئۇچۇر بولۇپ ھېسابلىنىدۇ. ئۇ مەلۇماتنى قەلەم بىلەن يېزىپ ياكى سۆز بىلەن، ئاغزى تىلى بىلەن ئۆزى سۆزلەپ ئىپادىلەش، شۇ ئادەم ئۆزى بىلىدىغان تىلدا ئىپادىلەيدىغان گەپ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەرەب بولغانلىقى ئۈچۈن ئۇنى ئەرەبچە ئىپادىلىگەن ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەرەب يېرىم ئارىلىدا ياشىغان ئىنسان بولغانلىقى ئۈچۈن، شۇ جامائەتنىڭ ئىچىدە، شۇ جەمئىيەتتە ياشىغان ئادەم بولغانلىقى ئۈچۈن، شۇ جەمئىيەتتىكى مەسىلىلەرنى قۇرئانى كەرىمدىكى پىرىنسىپلارغا سېلىش ئارقىلىق ھەل قىلغان يەنى. يەنى قۇرئانى كەرىم نۇرغۇنلىغان يەرلەر بار، شۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى ئىنسانلارنىڭكى ۋەقەلىكىنى بايان قىلغان، ھەتتاكى شۇ مەككىنىڭ ئۆزىمۇ، مەككىنىڭ، بەككە دېگەن، مەككە دېگەن ئىسىملار چىقىدۇ. مىسال، ئۇممۇل قۇرا، ئۇنىڭ ئەتراپىدىكى ئىنسانلارنى ئاگاھلاندۇر دېگەن ئايەتلەر چىقىدۇ. بۇنىڭ ئۆزى نېمە دېگەن ۋاقتىدا، پەيغەمبەر شۇ يەردە، يەنى قۇرئانى كەرىمدىن ئىبارەت بۇ بىر پروگرامما ياكى بىر ئۆزى نىزامنامە دەيلى. نىزامنامىغا، نىزامنامىنى قوللىنىش ئارقىلىق شۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى مەسىلىلەرنىڭ ئۆزىنى ھەل قىلغان بولسا، بۇ نېمە دېگەن ۋاقىتتا، ھەل قىلىش جەريانلىرى، ئىجرا قىلىش، ھەل قىلىش جەريانلىرىنىڭ ھەممىسى نېمە دېسە، ئەرەبلەرگە خاس، يەنى ئەرەب مىللىتىگە خاس، ئۇنداق ئۆزى ئىجرا قىلىنغان بىر نەرسە بولىدۇ دېگەن گەپ. بۇ خۇددى ھېلىقى ئۆتكەن دېگەنگە ئوخشاش، مىسال، بىر تۈزۈم، دېموكراتىك بىر تۈزۈم دېگەن بولساق، بۇ تۈزۈمنى قايسى دۆلەت قوبۇل قىلسا، شۇ دۆلەت ئۆزىنىڭكى ئىجتىمائىي جەمئىيىتىگە قارىتا ئۇنى ئىجرا قىلغانغا ئوخشاش، پەيغەمبەرمۇ شۇ قۇرئاندىن ئىبارەت بۇ دىننىڭ ئۆزىنى ئۆزىنىڭ جەمئىيىتىدىكى ئەھۋالغا قارىتا ئىجرا قىلغانلىقىنى مۇشۇنىڭدىن بىلىۋالالايمىز. ئەمدى ئۇنى بىز، ئۇنداق بولسا بۇ ئەرەبلەر ئۇنىڭ ئۆزىنى ئۇنداق ئىجرا قىلغان بولسا، بىز قانداق قىلىمىز دېگەن سوئاللار كەلدى بۇ يەردە. بىز قانداق قىلىمىز دېگەن ۋاقتىدا، بىز ئۇ يەردىكى ئىجرائاتقا ئېسىلمايمىز. ئۇ پەيغەمبەر شۇ زاماندا ئۇنى ئىجرا قىلىپ، شۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭ ئۆزىدە شۇ مەسىلىنى ھەل قىلىپ، شۇ يەردىكى ئەرەبلەرنى قۇتقۇزۇپ قىلغان بولسا، بىزنىڭكى ئېسىلىدىغىنىمىز نېمە دېگەن ۋاقتىدا، بىزنىڭ ئېسىلىدىغىنىمىز قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى ئېتىقاد، يەنى تەۋھىد دەيدۇ بۇنى، ئېتىقاد، ئىبادەت ۋە پىرىنسىپلاردىن ئىبارەت. بۇنىڭ ئۆزىنى ئۆزىمىزنىڭ يۇرتىغا، ئۆزىمىزنىڭ خەلقىگە ئۆزى ئاپىرىمىز ۋە ئۆزىمىزنىڭكى جەمئىيىتىدىكى مەسىلىلەرنى شۇ پىرىنسىپلارغا تەتبىقلايمىز. تەتبىقلاش ئارقىلىق بىز ئۇيغۇرلارنىڭكى مەدەنىيىتى، ئۆرپ-ئادىتى، جەمئىيەتتە بولۇۋاتقان مەسىلىلىرى، سىياسىي، ئىجتىمائىي، ئىقتىسادىي مەسىلىلىرىنىڭ ئۆزىنى بۇ قۇرئانى كەرىمدىكى پىرىنسىپقا سېلىش ئارقىلىق بىز ئۆز جەمئىيىتىمىزدىكى، ئۆز مىللىتىمىزدە بولۇۋاتقان مەسىلىلەرنى ھەل قىلىمىز دېگەن گەپ. بۇ نۇقتىنى ئالغان ۋاقتىدا بۇ يەردىكى پىرىنسىپ، ئىبادەت، ئېتىقادنىڭ ئۆزى، بۇ ھېچبىر زامان بىر ماكانغا، بىر مىللەتكە، بىر زامانغا خاس بىر نەرسە ئەمەسلىكىنى مانا مۇشۇنىڭدىن بىلىۋالالايمىز. خۇددى مىسال، 45-يىلدىن باشلاپ دۇنيادا نۇرغۇن دۆلەتلەر دېموكراتىك دۆلەتكە ئۆتكەن بولسا، تا ھازىرغىچىلىك نۇرغۇن دۆلەتلەر شۇ دېموكراتىك تۈزۈمدە كېتىۋاتىدۇ. ئەمما 45-يىلى ئىجرا قىلغان شۇ تۈزۈمنىڭ ئۆزى ھازىرقى جەمئىيەتكە نىسبەتەن پەرقلىق ئىجرا قىلىنىدۇ. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، جەمئىيەتتە ئۆزگىرىش بار، ئىقتىساد جەھەتتىن ئۆزگىرىش بار، مائارىپ جەھەتتىن ئۆزگىرىش بار، دېگەندەك مەدەنىيەت جەھەتتە ئۆزگىرىش بار مىسالدا. بۇنداق بولغاندىن كېيىن ئۇنىڭغا قارىتا ئۇ تۈزۈمدىكى تۈپ ئاساسىي پىرىنسىپ ئۆزگەرمەيدۇ ۋە ئۇ يەردە ئىجرا قىلىش جەريانلىرىدىكى ئىشلار ئۆزگىرىدۇ. يەنى ئىجرائات قىسمىدا ئۆزگىرىش پەيدا بولىدۇ. خۇددى شۇنىڭغا ئوخشاش قۇرئانى كەرىمچۇ دېگەن ۋاقتىدا، قۇرئانى كەرىمنىڭكى پىرىنسىپى ھېچبىر زامان ئۆزگەرمەسلىك، يەنى شۇ ئىبراھىم پەيغەمبەر بولسۇن، مۇسا پەيغەمبەر، ئىسا پەيغەمبەر، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن تارتىپ پۈتۈن پەيغەمبەرلەر بولسۇن، شۇ بىر پىرىنسىپنى ھەر خىل جەمئىيەتتە، ھەر خىل مىللەتنىڭ ئىچىدە ۋە ھەر خىل مەدەنىيەتنىڭ ئىچىدە شۇ مەدەنىيەتنى، شۇ جەمئىيەتنى ھەل قىلىش ئۈچۈن شۇ پىرىنسىپقا سېلىش ئارقىلىق ھەل قىلىپ كەلگەنلىكى. ۋە لېكىن ئۇ ھەل قىلىش جەريانلىرىچۇ دېگەن ۋاقتىدا، مۇسا ئەلەيھىسسالام بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىجرا قىلىش جەريانلىرىنىڭكى ئوخشىمايدىغانلىقى، ئىسا ئەلەيھىسسالام بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىجرا قىلىش جەريانلىرىنىڭ ئوخشىمايدىغانلىقىنىڭ ئۆزى بۇ نېمىنى بىلدۈرىدۇ دېگەن ۋاقتىدا، مەسىلىنىڭكى، يەنى جەمئىيەتتە بولۇۋاتقان ياكى جەمئىيەتتىكى مەسىلىلەرنىڭكى ئوخشىمىغان بىر جەمئىيەتتە پەيدا بولغانلىقى ئۈچۈن ئۇ يەردىكى ئىجرائاتنىڭ ئۆزى، مەسىلىنى ھەل قىلىش ئۇسۇللىرى، مىسال، جەريانلىرى ئوخشىمايدۇ دېگەن گەپ. مۇشۇنىڭغا ئاساسەن ئۆزى پۈتۈن پەيغەمبەرلەر ئۇنىڭ ئۈچۈن، بىر پەيغەمبەر ئالدىدا ئۆتۈپ كەتكەن بىر پەيغەمبەرنىكى، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇسا ئەلەيھىسسالام ئانداق قىپتىكەن، ئىسا ئەلەيھىسسالام مانداق قىپتىكەن، ئۇنىڭغا چۈشكەن كىتابمۇ مۇشۇ قۇرئانى كەرىمنىكى ئۆزى ئىدى. يەنى قۇرئانى كەرىمنىڭ پىرىنسىپلىرى شۇ مۇسا ئەلەيھىسسالامغا ئەينەن چۈشكەن. مۇسا ئەلەيھىسسالام قانداق ئىجرا قىلغان بولسا، مەن شۇنداق ئىجرا قىلىمەن دېگەن بىر ئېغىز گەپنى قىلغان ئەمەس. يەنى ھېچبىر پەيغەمبەر ئالدىدا ئۆتكەن پەيغەمبەرلەر قانداق ئىجرا قىلغان بولسا بىر مەسىلىنى، مەن شۇنداق ئىجرا قىلىمەن دېگەن ئەمەس. بۇنىڭدىن نېمىنى بىلىۋالغىلى بولىدۇ دېگەن ۋاقتىدا، بۇ قۇرئانى كەرىم ياكى ئىلاھىي كىتابلارنىڭ ھېچبىرسى بىر زامانغا، بىر ماكانغا ۋە بىر مىللەتكە خاس بىر نەرسە ئەمەسلىكىنىڭ ئۆزىنى ئىپادىلەيدۇ دېگەن گەپ. يەنى ھەر مىللەت ئۇنى قوبۇل قىلغان ۋاقتىدا ئۆزىنىڭكى جەمئىيىتىدىكى مەسىلىلەرنى، شۇ ئۆزى ئوخشىمايدىغان، يەنى ئەرەبنىڭ جەمئىيىتىگە ئۇيغۇرلارنىڭ جەمئىيىتى ئوخشىمايدۇ، مىسال. يەنى ھەر مىللەتنىڭكى جەمئىيىتى ئوخشىمايدۇ، ئۇ يەردىكى مەدەنىيەت ئوخشىمايدۇ، ئۆرپ-ئادەت ئوخشىمايدۇ، مىسال. ئۇنىڭدىن باشقا نۇرغۇن نەرسىلەر ئوخشىمايدۇ. ئوخشىمىغان بولغاندىكىن، ئوخشىمىغان جەمئىيەتتە ئۇ پىرىنسىپلارغا سالغاندىكىن، ئۇ يەردە ئوخشىمايدىغان بىر نەرسە چىقىدىغان گەپ. مەسىلەن، قوشۇش، ئېلىش دېگەن بىر مەسىلىنىڭ نېمە؟ پىرىنسىپ ئوخشاش بولغان بولسىمۇ، بىرگە ئىككىنى قوشۇش بىلەن بىرگە ئۈچنى قوشۇش ئوخشىمايدۇ، مىسالدا. چىقىدىغان نەتىجىسى ئوخشىمايدۇ. خۇددى شۇنىڭغا ئوخشاش، بۇ ئۆزى قوشۇش دېگەن، قوشۇش، ئېلىش دېگەن بىر پىرىنسىپنىڭ ئۆزىنى بىز بىلگىنىمىز بىلەن، ئەمما ئۇ يەردىكى مەسىلە ئايەردە ئىككىنى قوشۇش، چىققان مەسىلە ئىككىمۇ ياكى بىرمۇ؟ ياكى ئۆزى چوڭ مەسىلىمۇ ياكى كىچىك مەسىلىمۇ؟ ياكى ئانىڭغا ئوخشايدىغان مەسىلىمۇ؟ بۇنىڭكى ھەر تۈرلۈك بۇنداق نەرسە بولغانلىقى ئۈچۈن، بۇ يەردىكى ھەممە نەرسە ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىسىدا قانداق ئىجرا قىلىنغان بولسا، پۈتۈن دۇنيادا ئاشۇ پېتى ئىجرا قىلىنىشى لازىم دېيىشنىڭ ئۆزىچۇ دېسە، بۇ بىر خاتالىق. خاتالىق بولۇپ قېلىشنىڭ سىرتىدا جىنايەت. نېمە ئۈچۈن دېگەن ۋاقتىدا، ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام، باشقا يەرنى قويۇپ تۇرايلى، ھازىرقى زاماندا مەككە، مەدىنىدە بولغان تەقدىردىمۇ، ئۆزىنىڭ شۇ 1400 يىل بۇرۇن ئىجرا قىلغان پېتى ئۆزى ئىجرا قىلماي، ھازىرقى سەۋىيەدىكى، يەنى ھازىرقى مەككە، مەدىنىدىكى ئىقتىسادىي، سىياسىي، ئۆزى ئىجتىمائىي جەمئىيەتكە قارىتا، يەنى ئۆزى پەرقلىق ھالەتتە ئىجرا قىلغان بولاتتى دېگەننى چۈشەنگەن ۋاقتىدا، بۇ قۇرئانى كەرىمدىكى بىر ئۆزى پىرىنسىپلىرىنىڭ ھېچبىر زامان بىر مىللەتكە خاس بىر نەرسە ئەمەسلىكىنىڭ ئۆزىنى بىلىۋالالايمىز دېگەن گەپ. شۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمدىكى بۇرۇن تارتىپ بىز دەپ كېلىۋاتقان ئۈچ مەسىلە، ئېتىقاد، ئىبادەت ۋە پىرىنسىپلىرى ھېچبىر زامان ئۆزگەرمەيدۇ. ئۆزگەرمەكلىك ئىلاھىي كىتابلارنىڭ ھېچبىرسىدە بۇنىڭدىن كېيىن ئۆزگەرمەيدۇ ۋە ئۇ قانداق بولدى دېگەن ۋاقتىدا، ئىجرا قىل، يەنى ھەر مىللەت ئۆزىنىڭكى مەسىلىسىنى تەتبىق قىلغان ۋاقتىدا، ئۇ يەردىكى مەسىلىدىن چىقىدىغان جاۋاب، يەنى ھۆكۈم پەرقلىق چىقىدۇ. پەرقلىق چىققىنى ئۇ ھېلىقى ئىككى ئورۇندىكى ياكى بىر قانچە ئورۇندىكى بىر-بىرسىگە پەرقلىق ئۇنداق ئۆزى جاۋابنىڭ چىقىشى، ئۇ توغرا بىر جاۋابنى تاپالمىغانلىقتىن دېرەك بەرمەيدۇ. يەنى ھەر جەمئىيەت ئۆزىنىڭ جەمئىيىتىدىكى مەسىلىنى قۇرئانى كەرىمدىكى پىرىنسىپلارغا توغرا سالغاندىن كېيىن، ئوخشىمايدىغان پەرقلىق جەمئىيەتتە پەرقلىق ئۆزى جاۋابنىڭ چىققانلىقى، بۇ توغرا بىر جاۋابقا ئېرىشكەنلىك بولدى دېگەن گەپ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىسى ئەمەس، بۇنىڭدىن 50 يىل، 100 يىل بۇرۇن ئىجرا قىلىنغان نەرسىمۇ ھازىرقى زامانغا ئوخشىمايدىغان بولۇشى، بۇ ئەسلا ئۆز قۇرئانى كەرىمدىكى، قۇرئانى كەرىمنى چۈشەنمىگەنلىكى ياكى بولمايدۇ، ئۇنى توغرا ئىجرا قىلالمىغانلىقتىن دېرەك بەرمەيدۇ. شۇ ئۆزىنىڭ جەمئىيەتتىكى مەسىلىلەرنى ئۇنىڭغا توغرا سېلىش ئارقىلىق، ئۇنىڭغا ئوخشىمىغان پەرقلىق ئۆزى بىر جاۋابقا ئېرىشكەنلىكى، يەنى توغرا بىر ئىجرا قىلغانلىقى بولۇپ ھېسابلىنىدۇ. مىسال، بىزنىڭكى قېرىنداشلارنىڭ ئىچىدە مۇزىكا توغرۇلۇق نېمە قىلغان ۋاقتىدا، مۇزىكىدا مۇشۇ داپ چالسا بولىدۇ دېگەن گەپلەر ھازىرغىچىلىك مۇشۇ موللىنىڭ ئارىسىدا ناھايىتى كۆپ. نېمىشقا داپ چالساق بولىدىكەن دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مەككىدىن مەدىنىگە بارغان ۋاقتىدا، كۈتۈۋالغان ۋاقتىدا، ئاشۇ داپ چېلىپ، ئاشۇ ئەرەبلەر «أشرق البدر علينا من ثنيات الوداع» دېگەن ئاشۇ ناخشىنى ئېيتىپ، ئاشۇ يەردە داپنى چېلىپ كۈتۈۋەپتىكەن. ئۇنىڭ ئۈچۈن داپ چالساق بولىدۇ دەيدۇ-دە. ئەمدى ئەرەب مەدەنىيىتىدە داپ بار ئەمدى. شۇ ۋاقىت داپ چېلىپ كۈتۈۋالىدىغان گەپ. ئەگەر بىزنىڭكى ۋەتەنگە كەلگەن تەقدىردە، بىز ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنى ياخشى ئۆزى ناخشىلارنى ئېيتىپ تۇرۇپ، دۇتار، تامبۇرنى، داپلارنى چېلىش ئارقىلىق كۈتۈۋالغان بولاتتۇق دەيمىز ئەمدى. دېمەك، بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، ئوخشىمىغان مەدەنىيەتتە ئوخشىمىغان نەرسىلەر بىلەن ئۆزى پائالىيەت قىلىدىغان گەپ. بۇ يەردىكى بۇ ئۆزى مۇزىكا چېلىش ياكى پائالىيەت قىلىشتا پەقەت ئۇ يەردىكى ئۆزى بىزگە قويۇلغان شەرت نېمە دېگەن ۋاقتىدا، ئاللا تائالانىڭ بەلگىلىمىسىدىن چىقىپ كەتمەسلىك. يەنى ئۇ يەردە شەھۋانىي ئىش ھەرىكەتلەرنى قىلماسلىق، شەھۋانىي سۆزلەرنى قىلماسلىق، مانا بۇ ئۆزى بېكىتىلگەن. يەنى بۇنداق پىرىنسىپلارغا ئەمەل قىلغان شەرت ئاستىدا چالسا بولىدۇ دېگەن گەپ ئەمدى. ئۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمدىكى ئەقىدە، ئىبادەت، پىرىنسىپ جەھەتتىن ھېچبىر زامان ئەرەبلىك ئەمەس، يەنى ياكى شۇ زامانغا ئەمەس، ياكى شۇ ماكانغا ئەمەس، پۈتۈن ئىنسانىيەتكە، پۈتۈن ئۆزى دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىغا ۋە ھەرقايسى زامانلىرىنىڭ ھەممىسىگە ئورتاق بىر نەرسە ئىكەنلىكىنىڭ ئۆزىنى مانا مۇشۇنىڭدىن بىلىۋالالايمىز. ئەمدى خاس تەرىپى، ئەرەبلەر خاس تەرىپى دېگەن ۋاقىتتا بايا دېگەنگە ئوخشاش، ئەرەب يېرىم ئارىلىدا بۇ قۇرئانى كەرىم ئىجرا قىلىنغان بولغاچقا، ئۇنىڭ ئىجرائات قىسمى، يەنى ئەرەبنىڭكى تۇپرىقىدا ئىجرا قىلىنغان قىسمىنىڭ ئۆزىنى بىز ئۆزى ئۆزىمىزنىڭ تۇپرىقىغا كۆچۈرۈپ ئەكېلىش، بۇ بىزگە خاتا دېگەن گەپ. ئۇ ۋاقىتتا بىز نېمىنى ئەكېلىمىز دېگەن ۋاقىتتا، ئەرەبنىڭ دىنىنى ئەكەلگەن بولىمىز. ئاللانىڭ دىنىنى ئەكەلمەي، ئەرەبنىڭ دىنىنى ئەكەلگەن بولىمىز. مىسال، ھازىر قولىمىزدا بار ھىدايە، شەرھ ۋەقائىئ دېگەن بۇ كىتابنىڭ ھەممىسى نېمە دېسە، ئابباسىيە، ئۇمەۋىيە سۇلالىسى زامانىسىدا يېزىلغان كىتابلار. شۇ زاماندىكى دۆلەتنىڭ قانۇنى قىلىپ بېكىتىلگەن. بۇ كىتابنىڭ ئۆزىنى ئەمدى بىزنىڭكى تۇپرىقىمىزغا ئەكېلىپ، ھازىرقى زاماندا، يەنى بۇ 1000 يىل بۇرۇن يېزىلغان كىتابنىڭ ئۆزىنى ئەكېلىپ بىزنىڭكى زامانىمىزدا، بىزنىڭكى ۋەتىنىمىزگە ئەكەلسەك، بۇ ۋاقىتتا بىزنىڭ ۋەتەنگە توغرا كەلمەيدۇ، بىزنىڭكى ھازىرقى زامانىمىزغا توغرا كەلمەيدۇ ئۇنىڭدىكى نەرسىلەر. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، ھەر مىللەت قۇرئانى كەرىمدىكى پىرىنسىپنى ئاساس قىلغان ھالدا ئۆزىگە مۇۋاپىق ھالەتتە قانۇن تۈزەش، بۇ قۇرئانى كەرىم يول قويغان بىر نېمە دېگەن گەپ. بىر ئۆزى پىرىنسىپ يەنى. قۇرئانى كەرىمدە ھەر بىر ئۈممەتكە ياكى ھەر ئادەمدىن باشلاپ زادى ھەر بىر ئۈممەت توپلۇمىنى تارتىپ ھەممىسىگە شەرىئەتتىن ئىبارەت ئۆزى بىر قانۇن تۈزەش ھوقۇقىنى بەرگەن. ئۇ ھوقۇققا ئاساسەن، يەنى قۇرئانى كەرىمدىكى شۇ پىرىنسىپقا ئاساسلىنىپ تۇرۇپ، شۇ ھوقۇقىمىزدىن پايدىلىنىپ تۇرۇپ، ئۆز جەمئىيىتىمىزگە مۇۋاپىق ھالەتتە قۇرئانى كەرىمدىكى پىرىنسىپقا ئاساسلىنىپ تۇرۇپ، ئۆزى قانۇن تۈزسەك، قۇرئانى كەرىم مەقسەت قىلغان قانۇننى تۈزگەن بولدۇق دېگەن گەپ. ئۇ ۋاقىتتا بىز ئۇ قۇرئان، ئۇنىڭ ئۆزىنى ئادالەت بىلەن ئىجرا قىلساق، قۇرئانى كەرىم مەقسەت قىلغان ئۆزى ئادالەتنى ۋۇجۇدقا چىقاردۇق دېگەن گەپ. قۇرئان مانا مۇشۇنى مەقسەت قىلىدۇ. ئەسلا ئۇ يەردە بىز ھازىر مەسىلەن ئوقۇپ كېلىۋاتقان ئەرەبلەرنىڭكى مۇشۇ نېمىلىرى، ئاشۇ ھەدىس، رىۋايەت ھەدىسلىرى، مۇشۇ پىقھىي كىتابلىرى ھەممىسى نېمە دېگەن ۋاقتىدا، پىقھىي كىتابنىڭ تامامەن زامانى ئۆتۈپ كەتكەن ۋە ئۆزىنىڭ ماكانىغا خاس نەرسە، ئەمما ئەسلا ئۇنىڭ ئۆزى بىزنىڭكى زامانىمىزغا ۋە بىزنىڭ ماكانىمىزغا توغرا كەلمەيدىغان بىر نەرسە. ئۇنىڭ ئۈچۈن بۇنى بىز ھازىرقى ۋاقىتتا شەرىئەت قانۇنى قىلىمىز. يەنى بىز ئۆزىمىزدىكى نېمىمىزگە ئىسلام قانۇنى قىلىپ مۇشۇ ئۆزى ئەرەبلەرنىڭكى مۇشۇ نېمە، شەرھ ۋەقائىئ ھىدايىنىڭ ئۆزىنى بىز ئۆزىمىز قانۇن قىلىمىز دېگەنلىكنىڭ ئۆزى، بۇ بىر ناھايىتى ئەخمىقانىلىق ھەم بىر تەرەپتىن بۇ ئۆزى ۋاقىت ئۆتۈپ كەتكەن نەرسىنىڭ ئۆزىنى ئەكېلىپ ياكى باشقا مىللەتنىڭ، يەنە بىر تەرەپتىن بولغان باشقا مىللەتنىڭكى باشقا بىر جۇغراپىيىگە لايىق ھالەتتە تۈزەلگەن بىر نەرسىنى ئەكېلىپ، ئۆزىمىزنىڭ تۇپرىقىغا توغرا كەلمەيدىغان بىر نەرسىنى قانۇن قىلىشىمىزنىڭ ئۆزى نېمە دېگەن ۋاقتىدا، قۇرئانى كەرىم ھەر مىللەتكە ئۆزىنىڭكى شارائىتىغا قارىتا قانۇن تۈزەش ھوقۇقىنى بەرگەنلىكتىن ئىبارەت بۇ ئۆزى ھوقۇقتىن پايدىلانمىغانلىقىمىز ۋە ئەقلىمىزنى ئىشلەتمىگەنلىكىمىزدىن دېرەك بېرىدۇ. قۇرئانى كەرىمدە سۈرە بەقەرە، سۈرە ئالى ئىمراننىڭكى 103-ئايىتىدە، واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا دېگەن مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ دېسە، بىزنىڭكى، يەنى ئاللا تائالانىڭكى ئاغامچىسىدىن ئىبارەت، ئاللا دىن دېگەن مۇشۇ ئۆزى ئاللانىڭ دىنىدا ھېچقانداق ئۆزى بۆلگۈنچىلىك قىلماسلىقىمىزنىڭ ئۆزىنى بىزگە ئاللا تائالا تەۋسىيە قىلىدۇ، يەنى بۇيرۇيدۇ. بۇ ئاللانىڭ دىنى نېمە دېگەن ۋاقىتتا بىز يۇقىرىدا دەپ ئۆتكەنگە ئوخشاش، قۇرئانى كەرىم كۆرسەتكەن دىن ئېتىقاد، يەنى تەۋھىد دەيمىز، ئىمان نېمىلىرى، شەرتلىرى، مىسال، ئاللاغا ئىشىنىش، پەيغەمبەرگە ئىشىنىش، كىتابقا، مالايىكىلەرگە، ئاخىرەتكە ئىشىنىشتىن ئىبارەت بۇ ئىشىنىشلەر، ئۇنىڭدىكى ئىبادەت ۋە قۇرئانى كەرىمدىكى پىرىنسىپلار بۇ دىن. يەنى ئاللا تائالا تەسۋىرلىگەن دىن. قالغانچۇ دېگەن ۋاقىتتا مۇسا ئەلەيھىسسالامنىڭ ۋەقەلىكى، ئىسا ئەلەيھىسسالامنىڭ ۋەقەلىكىچۇ دېسە، شۇ زاماندىكى دىننى ئىجرا قىلىش جەريانلىرى، ئۇ پەيغەمبەرلەرنىڭكى ۋە دىن قارشى تۇرغان ئىنسانلارنىڭكى قانداق بولغانلىق جەريانلىرىنى بىزگە سۆزلەش ئارقىلىق، دىننى ھەر پەيغەمبەرلەر ئۆز زامان ۋە ئۆز ماكانىدا ئوخشىمىغان شەرت ئاستىدا، ئوخشىمىغان ئۇسۇلدا ئىجرا قىلغانلىقىنى بىزگە چۈشەندۈرگەنلىك. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى ھازىرقى ۋاقىتتا دېسە، ھەر بىر جەمئىيەت ياكى ھەر بىر دۆلەت ئۆزىنىڭكى ئەمەل ئەھۋالىغا قارىتا قانۇن تۈزسە، قۇرئانى كەرىم شۇ پىرىنسىپلارغا ئاساسلىنىپ تۇرۇپ قانۇن تۈزسە، قۇرئانى كەرىم مەقسەت قىلغان قانۇننى تۈزگەن بولىدۇ. ئۇنى ئادالەت بىلەن ئىجرا قىلسا، دېمەككى، ئۆزى ئاللانىڭ ئادالىتىنى ۋۇجۇدقا چىقارغان بولىدۇ دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ماۋۇ قۇرئاننى تەرجىمە قىلىش جەريانلىرىنى كىچىككىنە بىر سۆزلەپ ئۆتەي دېدىم مۇشۇ يەردە. بىزنىڭكى تەرجىمە قىلغان ئالىملىرىمىز ھازىر تۆت-بەشتەك تەرجىمە چىقىپ قالدى. بۇ تەرجىمىنىڭ ھەممىسىنىڭ ئۆزىدە لەۋزىي تەرجىمە بار. لەۋزىي تەرجىمە بار. بۇ ناھايىتى ئۆزى بىر خاتا بىر ئىش. مىسال. ئۇ قۇرئاننى لەۋزەن تەرجىمە قىلىش، يەنى ئۆزى ئايەتنى ئايەتنىڭ ئورنىغا كەلتۈرۈپ، ئاشۇنداق تەرجىمە قىلىمەن دەپ، ئۇنىڭ ئۆزىنى لەۋزەن تەرجىمە قىلىپ، ئىنسانلار چۈشەنمەيدىغان بىر نەرسىگە ئايلاندۇرۇپ قويۇش، بۇ ناھايىتى چوڭ خاتالىق. يۇقىرىدا دەپ ئۆتكىنىمىزدەك، قۇرئانى كەرىم، مىسال، قۇرئاننىڭ ئۆزىدە بار بۇ، مۇشۇ سۈرە ئۆزى شۇئارانىڭكى 192-ئايەتتىن 196-ئايەتكىچىلىك ئارىلىقتا، إنه لتنزيل رب العالمين، نزل به الروح الأمين على قلبك لتكون من المنذرين، بلسان عربي مبين، وإنه لفي زبر الأولين دەيدۇ. يەنى بۇ ئايەتنىڭكى مەزمۇنىغا ئاساسلانغان ۋاقتىدا، ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆزى نېمە، قۇرئانى كەرىمنىڭ ئۆزىنى قەلبىگە، قەلبى دېگەننىڭ ئۆزىنى بىز يۈرەكنى قەلب دەيدۇ، لېكىن ھېلىقى كاللىسىغا، يەنى كاللىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كاللىسىغا، يەنى ئۇ قۇرئانى كەرىمنىڭ ئۆزىنى چۈشۈرگەنلىكى، ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەقىقىي ئەرەب تىلىدا ئىنسانلارغا يەتكۈزگەنلىكىنىڭ ئۆزىنى بۇ يەردە بايان قىلىدۇ. بۇ قۇرئان قاچان، نېمىتى دېسە، وإنه لفي زبر الأولين، بۇرۇنقى ئىلاھىي كىتابلاردىن بارتى دەيدۇ. شۇ ۋاقىتتا ئەرەبچە بارمىتى دېسە، بۇرۇنقى ئىلاھىي كىتابلار، تەۋرات، ئىنجىل، زەبۇرلاردا ئەرەبچە بارمىتى دېسە، ئەرەبچە يوقتى. مەنا بولۇش سۈپىتى بىلەن شۇ بۇرۇنقى كىتابلاردا بارتى. يەنى مۇشۇ قۇرئانى كەرىمدىكى مەقسەت ئۇ بۇرۇنقى كىتابلاردىمۇ ئاشۇنداق ئىپادىلەنگەن دېگەن گەپ ئەمدى. ئۇ باشقا بىر تىلدا بولسىمۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بىز قۇرئانى كەرىمنى ياكى ئەرەبچە بىر كىتابنى تەرجىمە قىلغان ۋاقتىدا قانداق قىلىشىمىز كېرەك دېگەن ۋاقىتتا، ئۇنىڭ مەنا مەقسىتىگە ئاساسەن تەرجىمە قىلىش لازىم. شۇ ۋاقىتتا مەقسەتنىڭ ئۆزىنى بىزنىڭكى مىللەتكە قۇرئاننىڭ مەقسىتىنى ئاڭلاتقىلى بولىدۇ. ئۇنى چۈشىنىشتە، قۇرئانى كەرىمنى چۈشىنىشتە ئەرەب گرامماتىكىسىغا ناھايىتى ئەھمىيەت بەرگەن ھالەتتە، لۇغەتلىرىگە ئەھمىيەت بەرگەن ھالەتتە بىر چۈشەنچە ھاسىل قىلساق، ئۇنى ئۆزىمىزنىڭ تىلىغا ئايلاندۇرغان ۋاقتىدا ئۇيغۇر گرامماتىكىسىغا ناھايىتى ئەھمىيەت بېرىش لازىم. يەنى ئۇيغۇر گرامماتىكىسىغا ئاساسلىنىپ تۇرۇپ ئىپادىلەنگەن، يەنى خۇددى ئۇيغۇرچە چۈشكەن بىر قۇرئاندەك ھالەتتە، ئامالنىڭ بارىچە بىر ئۇيغۇرچە چۈشكەن قۇرئاندەك مۇنداق بىر ھالەتتە تەرجىمە قىلىنىشى لازىم. يەنى ئاشۇ بۇرۇنقىدەك ھېچ بىر نەرسە ئۇققىلى بولمايدىغان فانتازىيىلىك ئاشۇنداق بىر تەرجىمە بولۇپ قالسا، ئۇ ۋاقىتتا ئۇ تەرجىمىدىن ئىنسانلار پايدىلىنالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېسە، ھازىرقى تەرجىمە قىلىدىغانلىرىمۇ زاتەن بىر ئىنگلىزچە بىر كىتابنى تەرجىمە قىلماقچى بولسا، ھەرپەن تەرجىمە قىلمايدۇ ھېچبىر زامان. ئاشۇنىڭكى مەقسىتىنى، مەزمۇنىنى تەرجىمە قىلىدۇ. بۇ تەرجىمە قىلىشتىكى ئۇسۇل. لۇغەتەن تەرجىمە قىلىش دېگەندە پەقەت لۇغەتتە ئىشلىتىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە تەرجىمە قىلغان ۋاقتىدىمۇ ئۇنىڭ ئۆزىنى مەنا جەھەتتىن تەرجىمە قىلىش، مەقسەت جەھەتتىن تەرجىمە قىلىش ناھايىتى ياخشى. شۇ ۋاقىتتا ئۇ ھېلىقى شۇ مىللەت، يەنى شۇ تەرجىمە قىلىنغان كىتابنى ئوقۇيالايدىغان مىللەت ئۇنىڭ ئۆزىنى ياخشى چۈشىنەلەيدۇ ۋە ياخشى ئۇنىڭدىن پايدىلىنالايدۇ دېگەن گەپ. ئەمدى قۇرئانى كەرىمدە بايىقى دېگەن نېمە بويىچە، بۇرۇنقى ئىلاھىي كىتابنىڭ ھەممىسىدە قۇرئانى كەرىم مەنەن بولۇش سۈپىتى بىلەن، يەنى مەنا بولۇش سۈپىتى بىلەن شۇ بۇرۇنقى كىتابلاردىن بارتى دېدۇق. قۇرئاندا شۇنىڭغا باشقا ئايەتلەر بارمۇ دەلىل دېگەن ۋاقتىدا، دەلىل بولىدىغان نۇرغۇن ئايەتلەر بار. مىسال، سۈرە پاتىرنىڭكى 43-ئايىتىدىمۇ، فهل ينظرون إلا سنة الأولين، فلن تجد لسنة الله تبديلا ولن تجد لسنة الله تحويلا دېگەن مۇشۇ ئايەتنىڭ ئۆزىمۇ ئاللاھ تائالانىڭكى ئىنسانلارغا يول كۆرسىتىدىغان كىتابلىرىنىڭكى ھېچقاچان ئۆزگەرمىگەنلىكى، بۇ پىرىنسىپ جەھەتتە ئۆزگەرمىگەنلىكىنى بىلدۈرىدۇ. بولمىسا بۇ يەردە لەۋزەن ھېسابلىغان ۋاقتىدا بۇرۇنقى كىتابلارنىڭكى لەۋزى بايا دېگەنگە ئوخشاش، باشقا بىر تىللاردا بولغان، ئەمما بۇ قۇرئانى كەرىمنىڭ لەۋزى ئەرەبچە. بۇنداق بولغاندىكىن بىز ئۆزىمىزنىڭكى تىلغا ئايلاندۇرغان ۋاقىتتىمۇ ئۇيغۇرچە قۇرئان ھالىتىگە ئەكېلىشىمىز ناھايىتى مۇھىم. يەنى ئۇيغۇرچە چۈشكەندەك ھالەتتە تەرجىمە قىلىش بۇ بەك مۇھىم بولىدۇ. يەنە پەتھى سۈرىسىنىڭ ئۆزىدىمۇ بار بۇ، سۇننەتەللاھىللەتى قەد خەلەت مىن قەبلۇ ۋەلەن تەجىدە لىسۇننەتىللاھى تەبدىلا دېگەن مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدىمۇ ئاللا تائالانىڭكى ئىنسانلارغا كۆرسەتكەن يولدا ھېچقانداق ئۆزگىرىشنىڭ بولمىغانلىقى ھەققىدىكى ئايەتلەر مىسال. بۇ ئەمدى قۇرئانى كەرىمنىڭكى ئۆزگەرمەيدىغان قىسىملىرى. ئۆزگەرمەيدىغان قىسىملىرى بايا دېگەنگە ئوخشاش، يەنى خۇلاسە قىلغان ۋاقتىدا ئېتىقاد، ئىبادەت ۋە پىرىنسىپلىرى ھېچبىر زامان ئۆزگەرمەيدىغانلىقى ۋە ھەر جايغا ئاپارغان ۋاقتىدا شۇ پىرىنسىپ ئاساسىدا ئۆزىنىڭكى مىللىتى، ئۆزىنىڭكى دۆلىتىنىڭ ئىچىدىكى ئىشلارنىڭ ئۆزىنى شۇ پىرىنسىپ ئاساسىدا ھەل قىلغان ۋاقتىدا توغرا ھەل قىلغان بولىدىغانلىقىنى كۆرسىتىدۇ قۇرئانى كەرىم. بۇ نۇقتىدىن ئېيتقان ۋاقتىدا ئەسلا بىز ئۆزى ئەرەبلەرنىڭكى ئىجرائاتلىرىنىڭ ئۆزىنى كۆچۈرۈپ ئەكېلىپ، ئەرەب مەدەنىيىتىنى كۆچۈرۈپ ئەكېلىپ، ئۆزىمىزنىڭ مەدەنىيىتىگە ئۆزى، مەدەنىيىتىنىڭ ئۈستىدىن ئۆزى خەلقنىڭ ئۆزىنى ئۇنىڭغا ھايداشچىلىق قىلىدىغان، ئەرەبلەرنىڭكى ئىجرائاتلىرىنى بىزنىڭ ۋەتەنگە ئەكېلىپ، ئاشۇ بويىچە ئىجرا قىلىمىز دەيدىغان بۇنداق سۆزلەرنى قىلىش، بۇ ناھايىتى ئۆزى خاتا بىر نەرسە. چۈنكى ئوخشىمىغان بىر يەرنىڭكى قانۇن پىرىنسىپلىرىنى ئەكېلىپ، ئۇ يەرگە ئىجرا قىلىمىز دېيىشنىڭ ئۆزى توغرا كەلمەيدىغان بىر نەرسە بولىدۇ. ئەمدى قۇرئانى كەرىمدىكى باشقا ئىدېئولوگىيەلەرگە ئوخشىمايدىغان يەرلىرىمۇ بارمۇ دېگەن ۋاقتىدا، قۇرئانى كەرىمدىكى بۇ ھېچبىر زامان ئۆزگەرمەيدىغان بۇنداق بىر كىتاب بولۇشتىكى بىر ئاساسلىق مەقسەت، ئاساسلىق بىرىنچى سەۋەب ئىلاھىي بولغانلىقى. يەنى بۇنىڭكى تۇتىشىدىغان يېرى ئاللاھقا تۇتىشىدىغان بولغاچقا، بۇ ھېچبىر زامان ئاللاھ ئۆزگەرتمىگەنگە قەدەر ئۇنى ئۆزگەرتىش ھېچبىر ئىنسانغا ئۆزى توغرا بولمايدىغان بىر نەرسە بولغانلىقى ئۈچۈن ئۇ ھېچبىر زامان ئۆزگەرمەيدىغان بۇنداق بىر پىرىنسىپ. يەنى ئەمدى بىزنىڭكى قېرىنداشلارنىڭ ئىچىدە ھازىر ئەرەبلەرنىڭكى مۇشۇ كىيىملىرىنى جىق كىيىدىغان، مىسال، ئۇدا بىر ئەيىبلەۋاتقان ئىش ئەمەس، يەنى بۇنى توغرا چۈشىنىش كېرەك. ئەرەبلەرنىڭكى كىيىمىگە ھەۋەس قىلىدىغان، باشقا مىللەتلەرنىڭكى كىيىملىرىگە ھەۋەس قىلىدىغان ۋە باشقا مىللەتنىڭكى مۇزىكا مەدەنىيەتلىرىگە ھەۋەس قىلىدىغان مۇنداق ئادەتلەر كۆپ پەيدا بولۇپ كېتىشلىك دەپ، ما يەردە سوئالنى ماڭا نېمە قىپتىكەن. مۇشۇ قانداق بولىدۇ دەپتۇ. بۇ ھەر مىللەتنىڭكى ئۆزىنىڭ بىر مەدەنىيىتى، بۇ مەدەنىيەت ھېچبىر زامان دىن بولالمايدۇ. يەنى بىزنىڭكى تارىختىن بۇيان، 1000 يىلدىن بۇيان دېسەك بولىدۇ، ئەرەبلەر تۈزۈپ قويغان قانۇنغا ئۆزى ئەمەل قىلىشىمىز ۋە ئەرەبنىڭكى ئۆزى مەدەنىيىتىگە ئەمەل قىلىشىمىز، ئەرەبنى ئىلاھلاشتۇرۇشىمىز، بۇ بىزدىكى ئەڭ چوڭ خاتالىق بولغان. تارىختا بىز ئاللاھقا ئىشەندۇق دەيمىز، ئەمما ئەمەلىيەتتە ئەرەبكە ئىشىنىشلىك، ئەرەبنىڭ مەدەنىيىتىنى، ئۆرپ-ئادىتىنى بىز ئۆزىمىزگە دىن قىلىۋېلىقلىق، ئەرەبنىڭكى قانداق بىر نەرسىسى بولسا، گەپ-سۆزلىرى بولسا، ئۇ دىن قاتارىدا ھېسابلاقلىق ۋە ئەرەبنىڭ تۇپراقلىرىدىكى ھەرقانداق نەرسىنىڭ ئۆزىنى بىز باشقا تۇپراقلاردىن ئۈستۈن كۆرۈپ، ئۇنىڭ ئۆزىنى ئۇلۇغلايدىغان بىر ھالەت بىزدە شەكىللىنىشلىك. بۇنىڭ ھەممىسى نېمە دېگەن ۋاقتىدا، بۇ ئۆزى قۇرئانى كەرىمدىكى شۇ پىرىنسىپنىڭ ئۆزىنى جايىدا چۈشەنمىگەنلىكىمىز ئۈچۈن بىز ئەرەبنىڭ ھەر قىلغان نەرسىسى دىنغا ئوخشايدۇ دەپ ئاۋام خەلق ئاشۇنىڭ ئۆزىنى ئاينداق چۈشەنگەنلىكى ئۈچۈن مۇشۇ ھالەتكە كېلىپ قالغانلىق. ئەمما ئەمەلىيەتتە بۇنى بىز بايا دېگەنگە ئوخشاش بىر ئۆزى كاپىتالىزم دېگەنگە ئوخشاش ياكى بولمايدۇ ماۋۇ دېموكراتىيە دېگەنگە ئوخشاش بىر ئۆزى نېمە؟ بىر ئىدېئولوگىيە قاتارىدا، يەنى ئىلاھىي ئىدېئولوگىيە، بۇنىڭ ئوخشىمايدىغان يېرى شۇ. بۇ ئۆزى ماۋۇ ئىنسانىي ئىدېئولوگىيە، ماۋۇ قۇرئانى كەرىمدىكى ئۇ ئىلاھىي ئىدېئولوگىيە. بۇ ئاش ئىدېئولوگىيە بولغانلىقى ئۈچۈن بۇنىڭ ئۆزىنى بىز ھېلىقى ھەر يەرگە ئاپارساق، شۇ يەردىكى مىللەتنىڭ ئىشىنى ھەل قىلىش مەقسىتىدە ئاپارماستىن، ئۆزىمىزنىڭ ئىشىنى ئاشۇ ھېلىقى ئىدېئولوگىيە چىققان يەردىكى مىللەتنىڭ ئىشىغا سېلىشتۇرۇش ئارقىلىق ھەل قىلىش باسقۇچىغا ئۆتۈپ قالغانلىقىمىز ئۈچۈن بۇ نەرسىدە بىز ناھايىتى چوڭ خاتالىق ئۆتكەن بىزنىڭكى ئەجدادلىرىمىزدا. شۇڭا بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، ئۇ ئەرەب مەدەنىيىتى، ئەرەب ئۆرپ-ئادىتى بولسۇن، ئەرەبنىڭ تۇپرىقىدىكى ھەر قانداق نەرسە بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇ ئەرەبكە خاس نەرسە. ئۇ ئۆزى قانچىلىك ئۇلۇغلىسا ئۇلۇغلاۋەرسۇن، ئۇ ئۆزىنىڭ ئىشى. لېكىن بىزنىڭكى ئۇنى ئۇلۇغلاشقا ھېچقانداق ئۆزى نېمىمىز يوق. ھېلىقى بىزنىڭكى ئۇلۇغلاشقا ھېچقانداق ئۇنىڭغا ئېھتىياجىمىز يوق، مۇنداق ئېيتقان ۋاقتىدا. ئەرەبنىڭ تىلىغىمۇ ئېھتىياجىمىز يوق، پەقەت قۇرئاننى بىلگۈدەك بولساق، چۈشەنگۈدەك بولساق بولدى، قالغان تىلىغىمۇ زاتەن ئېھتىياجىمىز يوق. ھېچقانداق نەرسىگە ئېھتىياجىمىز، ئۆزىمىزنىڭكى يېتىپ ئاشقۇچە مەدەنىيىتىمىز، ھەممە نەرسىمىز بار. ھەم بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، ئۆز مەدەنىيىتىمىز، ئۆز ئۆرپ-ئادىتىمىزنىڭ ئۆزىنى قۇرئانى كەرىمدىكى پىرىنسىپلارغا سېلىش ئارقىلىق ھەل قىلىش مەسىلىسى، بۇ قۇرئانى كەرىم بىزگە مەقسەت قىلغان ئىشنىڭ مانا دەل ئۆزى شۇ دېگەن گەپ. ھەمدە بارلىق مۇسۇلمانلار مۇھەممەد پەيغەمبەرنىڭ ئۇنىڭدىن قالسا نېمە، كېيىنكىلەرنىكى ساھابىلەر دەپتۇ، ئۆزى ئەرەبلەرنىڭ دەپتۇ، بايىقى دېگەن گەپ شۇ. ئىجرا قىلغان بويىچە قۇرئانى كەرىمنى ئىجرا قىلىش كېرەكمۇ دېگەن سوئالمۇ كېپتىكەن. بۇ ئۆزى بايا دېگەنگە ئوخشاش، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئۆز زامانىسىدا قۇرئانى كەرىمنى شۇ زاماندىكى ئەمەلىي ئەھۋالغا قارىتا ئىجرا قىلغان بولسا، بىزچۇ دېگەن ۋاقىتتا بىز ھازىرقى زاماندا ئۆزىمىزنىڭ ئەمەلىي ئەھۋالغا قارىتا ئىجرا قىلغانلىقىمىز ئۇنى توغرا ئىجرا قىلغانلىق بولۇپ ھېسابلىنىدۇ. ئەگەر بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىسىدىكى ئىجرائاتنى ئەينەن ئەكېلىمىز دەيدىغان بولساق، ئۇ ۋاقىتتا زاماننى 1400 يىل بۇرۇنقى زامانغا قايتۇرۇش توغرا كېلىدۇ. بۇ ئەسلا مۇمكىن ئەمەس. قۇرئاندىكى «حتى يلج الجمل من سم الخياط» دېگەن ئۆزى ئايەتكە ئوخشاش بىر مەنا چىقىدۇ ئەمدى. خۇددى شۇنىڭ ئۈچۈن بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قۇرئاننى ئىجرا قىلىشى بولسۇن، ساھابىلارنىڭ ئىجرا قىلىشى بولسۇن ۋە كېيىنكى ئۆزى سۇلالىلارنىڭكى ئىجرا قىلىشى بولسۇن، ئۇ ھەممىسى شۇ زامان ۋە شۇ ماكانغا خاس نەرسىلەر. شۇ زامان ۋە شۇ ماكانغا خاس ئىجرا قىلىنغان ئىجرائاتتىن ئىبارەت. توغرىسى بولسا قۇرئانى كەرىمگە توغرا كەلگەن بىر ئىجرائات بولىدۇ. خاتا يەرلىرى بولغان بولسا، شۇ ئىجرائاتلارنىڭكى خاتا ئىجرا قىلىنغان بولدى، خالاس. ئەمما بىزنىڭكى ئۇنىڭغا ئۆزى ئېسىلىشىمىز، ئۇ ئىجرائاتلارنى ئەكېلىپ، ھازىرقى بىزنىڭكى ئۆز زامانىمىزغا تەتبىق، زامانىمىزدىكى ئىشلارنى ئۇ نەرسىلەرگە، يەنى شۇ پىقھىي كىتابلارغا تەتبىقلاش ئارقىلىق ھۆكۈم چىقىرىش ۋە ھاكازا ئىشى تامامەن ئۆزى زامان ئۆتۈپ كەتكەن نەرسىگە ھۆكۈم چىقارغان، نېمە، تەتبىق قىلغان بولىدۇ. بۇ تامامەن خاتا بىر ئىجرائات بولۇپ ھېسابلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن قۇرئاندىكى پىرىنسىپ ھېچبىر زامان كونىراپ قالمايدۇ. ئۇنى ھەر قانداق يېڭى، ھەر قانداق تەرەققىي قىلىپ كەتكەن زاماندىكى ئىشلارنىڭ ئۆزىنى شۇ پىرىنسىپقا تەتبىق قىلغان ۋاقتىدا توغرا بىر ئۆزى خۇلاسە ئالغىلى بولىدۇ، توغرا بىر ھۆكۈم ئالغىلى بولىدۇ. يەنى ئاشۇنداق ئۆزى ئىجرا قىلساق، قۇرئانى كەرىمنى توغرا ئىجرا قىلغان بولىمىز. ئەمدى قۇرئانى كەرىمنىكى ھازىرقى بىز دەۋاتقان نېمە بويىچە ئېيتقان ۋاقتىدا، ئىككى نەرسە بىلەن يىغىنچاقلاشقا بولىدۇ. ئىككى ئۆزى مەزمۇنغا يىغىنچاقلاشقا بولىدۇ. بىرىنچى مەزمۇن نېمە دېگەن ۋاقتىدا، قۇرئانى كەرىمنىڭ ئېتىقاد، ئىبادەت ۋە پىرىنسىپلىرى بۇ ئۇنىۋېرسال، يەنى ھەر قانداق زامانغا توغرا كېلىدىغان، ھەر قانداق ماكانغا توغرا كېلىدىغان بىر ئۆزى نەرسە. يەنى چۈنكى بۇ دىن. يەنى ئاللا تائالا ئىنسانلارغا دىن قىلىپ چۈشۈرگەن نەرسە مانا مۇشۇ. ئىككىنچىسى، قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى شۇ ئەرەب يېرىم ئارىلىدا ئىجرا قىلىنغان نۇرغۇنلىغان ۋەقەلىكلەر زىكىر قىلىنىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەققىدە، ئۇھۇد ئۇرۇشى ھەققىدە، بەدر ئۇرۇشى ھەققىدە، مىسال، مەككىنىڭ پەتھىسى ھەققىدە، ئەبۇ لەھەب ھەققىدە دېگەنگە ئوخشاش نۇرغۇنلىغان ۋەقەلىكلەر بار. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاياللىرى ھەققىدە، مۇناپىقلار ھەققىدە، شۇ زاماندىكى يەھۇد نەسارالار ھەققىدە دېگەن نۇرغۇنلىغان ۋەقەلىكلەر بار. بۇنىڭ ھەممىسى نېمە دېگەن ۋاقىتتا، شۇ زامانغا خاس، يەنى شۇ زاماندا بولغان ۋەقەلىكنى ھېساب، نېمە، بايان قىلغان بولىدۇ. ئۇنىڭ ئۆزىنى بىز قانداق چۈشىنىشىمىز كېرەك دېگەن ۋاقىتتا، ئۇ شۇ زاماندا بولغان ئىشلار قاتارىدا. خۇددى بىز شەرقىي تۈركىستان تارىخىنى ئوقۇغان ۋاقىتتا، بۇنىڭدىن 400 يىل بۇرۇن، مىسال، سەئىدىيە خانلىقىنىڭ زامانىسىدىكى ياكى 1000 يىل بۇرۇن قاراخانلار زامانىسىدىكى ۋەقەلىكنى ئوقۇغان ۋاقىتتا، ئۇ ۋەقەلىك شۇ زاماندا بولغان ئىشكەن دەپ چۈشەنگەنگە ئوخشاشلا، ئۇ قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى بەدر ئۇرۇشى ۋە ھاكازا ئۇ بۇ ئۇرۇش يا شۇ زاماندىكى مۇناپىقلار، يەھۇد ناسارالار ھەققىدىكى بولغان ۋەقەلىكنىڭ ئۆزىنى شۇ زاماندا بولغان ۋەقەلىك قاتارىدا چۈشىنىش ۋە ئۇنىڭ ئۆزىنى ھېچبىر زامان ھازىرقى زامانغا سۆرەپ ئەكېلىش ھېچقانداق ھاجىتىنىڭ يوقلۇقىنىڭ ئۆزىنى بىلدۈرىدۇ. پەقەت ئۇنىڭدىن مۇناپىقلارنىڭكى ياكى باشقا ھەر تۈرلۈك ئادەملەردىن پەقەت بىز دەرس چىقىرىشقا بولىدۇ. قۇرئانى كەرىممۇ بىزگە بۇيرۇغىنى شۇ، ئىبرەت ئېلىڭلار دېگەن يېرى بار. بىز ئىبرەت ئالساقلا بولدى. باشقا ھېچقانداق بىزگە ئۇنىڭدىن ئۆگىنىدىغان ياكى ئۇنى ئۆزى بىز بۇ نېمە ئۈچۈن مانداق بولۇپ قالدى دەپ ئۇنى تەنقىدلەيدىغان ھېچقانداق ئۆزى ئۇنىڭغا نېمىمىز يوق. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا بىزگە ئۇنىڭدىن ھېچقانداق پايدا زىيىنى يوق. ئۇ ئىشلار بۇرۇن ئۆتۈپ كەتكەن ئىشلار بولغانلىقى ئۈچۈن. شۇڭا بىز ئۇ يەردىكى بولغان ئىشنىڭ ئۆزىنى ھازىرقى زاماندىكى ئۇيغۇرلارغا ئۆزى ئۆرنەك قىلىپ كۆرسىتىش ئارقىلىق، مەسىلەن، ئەبۇ بەكىر، ئۇمەر، ئوسمانلارنىڭ ئۆزىنى قەھرىمان قىلىپ كۆرسىتىش ئارقىلىق، داۋاملىق ئاشۇلارنى ماختاپ، ئاشۇلارنى تەرجىمىھالىنى ئوقۇپ بېرىپ، ئۇنىڭدىكى ئۆزىمىزنىڭ قەھرىمانلىرى، ئۆزىمىزنىڭكى ئۆزى پادىشاھ ئالىملىرىمىزنىڭكى نېمىلىرىنىڭ ئۆزى تارىخىنى ئوقۇپ بەرمەيدىغان مۇنداق ئىشلارنى قىلىش، بۇ ناھايىتى چوڭ خاتالىق. شۇنىڭ ئۈچۈن ئۇلار ئۆزىنىڭكى ئادەملىرى شۇ ئەرەبلەرگە چوڭ ھەسسە قوشقان، شۇ ئەرەب جەمئىيىتىنى كۆكلەتكەن، راۋاجلاندۇرغان ئادەملەر، ئۇنى ئەرەبلەر قانچىلىك ماختىسا بولىدۇ. ئۇنىڭ بولۇۋەردى. ئەمدى ئۇ ئەرەبلەرگە ھازىر تۈگىمەيدىغان بايلىقلارنى ھەممىسىنى شۇ نېمە قىلىپ بەرگەندىكىن، بىزگىچۇ دېگەن ۋاقىتتا بىز ئۆزىمىزنىڭكى پادىشاھ دۆلەتلىرىمىز، قەھرىمانلىرىمىز، ئالىملىرىمىزنىڭكى تارىخىنى ئوقۇش ۋە ئۇلارنىڭ ئۆزىدىن پەخىرلىنىش ۋە ئۇلاردىن ئۆگىنىش ۋە ئۇلارنىڭ ئىزىنى بېسىش. بىزنىڭكى ۋەزىپىمىز بۇ. بىز ھېچبىر زامان ھەرقانچە تىرىشساقمۇ ئەبۇ بەكرى بولمايمىز. چۈنكى نېمىشقا دېسە، ئەرەب ئۇ، بىز ئەرەب بولمايمىز. بىز تىرىشقان ۋاقىتتا مەھمۇد قەشقىرى بولالايمىز، يۈسۈپ خاس ھاجىپ بولالايمىز، ئەل فارابى بولالايمىز ۋە ئۇلار قىلغان شۇ زاماندىكى ئىشلارنىڭ ئۆزىنى، يۈكسەك ئىشلارنىڭ ئۆزىنى بىز ھازىرقى زاماندىچۇ قىلالايمىز. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ ئۆزى ئەرەبلەر ئۆزىنىڭكى شۇ قەھرىمانلىرىنى ماختىغان بولسا، ئۇ توغرا ئۆزىگە. لېكىن بۇ نېمىنى بىلدۈرىدۇ بىزگە دېسە، بىزمۇ ئۆزىمىزنىڭ قەھرىمانلىرىنى بىلىشىمىز، ئۇلارنىڭ تارىخىنى ئۆگىنىشىمىز ۋە ئۇلارنى ئەۋلادلىرىمىزغا ئۆگىتىشىمىز ۋە ئاشۇلارغا ئوخشاش ياخشى، مۇنەۋۋەر ئىنسانلارنىڭكى چىقىشىغا ئاساس سېلىشىمىز، يەنى ئەۋلادلىرىمىزنى شۇنى قىزىقتۇرۇشىمىز ناھايىتى مۇھىملىقىنى، قىزىقتۇرۇشىمىزنىڭكى ناھايىتى مۇھىملىقىنىڭ ئۆزىنى كۆرسىتىدۇ دېگەن گەپ. ئاساسەن، بۇنى ھېلىقى يامان جىق سۆزلەۋاتساقمۇ يەنە شۇ، بۇ يىغىنچاقلىغان ۋاقىتتا مەسىلە مۇشۇ شۇ ئەمدى. بۇنى ئاشۇ بىر زامانغا، بىر ماكانغا خاسمۇ دېگەن ۋاقتىدىمۇ ئاساسەن سۆزلىنىپ بولغان بۇ مەسىلىلەر. ئەمدى پەقەتلا ئەرەب مىللىتىگە خاسمۇ دېگەن ۋاقىتتا، بىزنىڭكى بۇ يەردە ئېتىبارغا ئالىدىغان نەرسىمىز نېمە دېگەن ۋاقىتتا، بىزنىڭكى مىللىتىمىز ئەرەب مەدەنىيىتىنى، ئەرەب ئۆرپ-ئادىتىنى، ئەرەبنىڭكى، مەسىلەن، ھېكايە چۆچەكلىرىنىڭ ئۆزىنى دىن قىلىۋالماسلىقىنىڭ ئۆزىنى تەۋسىيە قىلىش مەقسەت. رىۋايەت دەپ، مەسىلەن، سەھىھ بۇخارى، سەھىھ مۇسلىم بولسۇن، بۇ ئەرەبنىڭكى ھېكايە چۆچەكلىرىنى ئەكېلىپ، دىن قىلىۋېلىش، بۇ ئۆزى بىزنى پالاكەتكە ئاپىرىدىغان نەرسە. زاتەن شۇ پالاكەتكە ئەكەلدى. ھەم بۇنىڭدىنمۇ ئارتۇق بىر پالاكەتكە كەتمەسلىكىمىز ئۈچۈن بىز ئۆزى ئۆزىمىزنىڭكىنى، يەنى ئۆزىمىزنىڭكىگە ساھىب چىقىش ۋە ئۆزىمىزنىڭكى نەرسىلىرىنى ئۆگىنىش، بۇ ناھايىتى مۇھىملىقىنىڭ ئۆزىنى بىلدۈرىدۇ. خوش. شۇنداق قىلىپ، بىر قەۋمگىلا خاس ئەمەسلىكىنى، بىر ئاساسلىق پىرىنسىپلارنى نۇقتا قىلىش، تۇتقا قىلىشىمىز كېرەكلىكىنى سۆزلەپ ئۆتتىلەر. مۇشۇ يەردە ئەمدى بۇ ئىبراھىم سۈرىسىنىڭكى 4-ئايىتىنى بىز قانداق چۈشىنىشىمىز كېرەك؟ بىسمىللاھىررەھمانىررەھىم. وما أرسلنا من رسول إلا بلسان قومه ليبين لهم. فيضل فيضل الله من يشاء ويهدي من يشاء وهو العزيز الحكيم. مۇشۇ ئايەتنى. بۇنىڭ ئۆزى، وما أرسلنا من رسول إلا بلسان قومه ليبين لهم دېگەن بۇ ئايەتنىڭ ئۆزىمۇ ھەر مىللەتكە ئۆز ئۆزىنىڭ ئىچىدىن بىر ئەلچى ئەۋەتكەنلىكى، ئۇ ئەلچى ئەۋەتىشتىكى مەقسەت، ئۇ مىللەتكە ئۆز تىلىدا ئاللا تائالانىڭكى ئايەتلىرىنىڭ ئۆزىنى چۈشەندۈرۈشى ئۈچۈن ئەۋەتكەنلىكىنىڭ ئۆزىنى بايان قىلىدۇ. بۇ ئۆزى، فيضل الله من يشاء ويهدي به من يشاء دېگەننىڭ ئۆزى، مانا شۇ بايان قىلىش ئارقىلىق ئاللا تائالانىڭ شۇ ئۆزى ئەۋەتكەن، ئاللا تائالانىڭكى شۇ نېمىسىنىڭ ئۆزىنى ھىدايىتى ئارقىلىق ئىنسانلارغا، يەنى خالىغان كىشىگە، ئاللا خالىغان كىشىگە ئۆزى يۇزىللۇ دېگەننىڭ ئۆزى ئۇنىڭكى خاتالىقىنى كۆرسىتىپ قويىدىغانلىقى ۋە خالىغان كىشىنىڭكى يولىنىڭكى توغرىلىقىنى كۆرسىتىپ قويىدىغانلىقىنى ئۆزىنى بايان قىلىدۇ. يەنى قۇرئانى كەرىمگە شۇنداق قارىغاندىن كېيىنلا ئۆزىمىزنىڭكى قايسى ئىش خاتا كېتىۋاتقانلىق ۋە قايسى ئىشىمىزنىڭكى توغرا كېتىۋاتقانلىقىنى شۇ قۇرئاندىن ئۆزى، خۇددى ئەينەككە قارىغاندىن كېيىن ئۆزىمىزدە قەيەردە داغ بار بىلگەندەكلا، قۇرئانغا قارىغاندىن كېيىنلا قايسى يولدا بىز خاتا كېتىۋاتقانلىق ۋە قايسى يولدا بىز توغرا كېتىۋاتقانلىقىنى بىلىش ئۈچۈن ھەر مىللەتكە ئۆز تىلى بىلەن ئەلچى ئەۋەتكەنلىكىنى، رەسۇل دېگەننىڭ ئۆزى بۇ يەردە ئەسلى رىسالەت ئەمدى. رىسالەتنىڭ ئۆزىنى ئەۋەتكەنلىكىنىڭ ئۆزىنى بايان قىلىدۇ. مۇشۇنىڭغا قارىغان ۋاقتىدىمۇ يەنە ھەر مىللەت ئۆز تىلىدا مۇشۇ قۇرئانى كەرىمنى تەرجىمە قىلغان ۋاقتىدا، ئاشۇنىڭ ئۆزى چۈشەنگۈدەك ئىنسانلارغا، شۇ مىللەت ئۆزىنىڭكى توغرا ۋە خاتا يولىنىڭ ئۆزىنى شۇ قۇرئانى كەرىم قاراپ، مانىڭغا قارىغان ۋاقتىدا مەن ما يولۇمدا توغرا كېتىۋېتىپتىمەن، مانىڭغا ئاساسلانغان ۋاقىتتا ما يولدا مەن ما قىلغان ئىشىم خاتا بولۇۋېتىپتۇ دەپ، ئۆزىنىڭ توغرا ۋە خاتا ئىشىنىڭ ئۆزىنى شۇ قۇرئانغا قاراپ ئۆزى بېكىتكۈدەك ھالەتتە بولۇشىنىڭ ئۆزىنى ئاللا تائالا بۇ ئايەت ئارقىلىق بىزگە چۈشەندۈرۈۋاتىدۇ دېگەن گەپ. يەنى شۇ، ئەگەر بىز ئاللانىڭكى ئەۋەتكەن شۇ رىسالىتىنى، ئۇچۇرىنى، شۇ خۇش خەۋىرىنى ئۆزىمىزنىڭ خەلقىگە چوقۇم چۈشىنىشلىك قىلىپ، ئۆزىمىزنىڭ تىلىدا يەتكۈزۈشىمىزنىڭكى شەرت ئىكەنلىكىنى چۈشەندۈردىغۇ بۇ، شۇنداقمۇ؟ ئەلۋەتتە، ئەلۋەتتە. ئەگەر ئاشۇنداق ئۆزىمىزنىڭ تىلىدا ئۆگەنمىسەك، شۇ ئەرەب تىلىدا يادلاپلا، چۈشەنمەيلا ماڭساق، بۇنىڭ بىزگە پايدا يەتكۈزمەيدىغانلىقىنىمۇ بىلدۈردى مۇشۇ يەردە. ئەلۋەتتە، ئەلۋەتتە. مىسال، ئۆتكەندە ماۋۇ نېمىدە بىر نېمە قىپتۇ ئەمدى تۈركىيەدە مۇشۇ قۇرئان بىلەن ھەدىس نېمىسى دەپ، مۇسابىقىسى دەپتۇ، مۇشۇنداق بىر نەرسىنى قىلغان ئوخشايدۇ. ئەمدى ئاشۇ دوستلىرىمىز بىلەن، نۇرغۇنلىرى بىلەن مەن بۇرۇنقى ماۋۇ ئانداق نېمىگە، ئېكرانغا چىقمىغان ۋاقىت جىق بىلەن سۆزلەشكەن. بۇلار جىق نەرسىنى بەلكىم بىلىدىغانلىرىمۇ بار. بىلىپ تۇرۇپ، مۇشۇ يەنە ئاشۇنداق ھېلىقى پۇلغا نېمە قىلىپ، ئاشۇنداق قىلىۋاتقانلار بار-دە. ئاشۇلارغا شۇ ھەدىسنى ئۆگىتىپتۇ. قۇرئاننى يادلىتىپتۇ. ھەتتا قارىي بولۇپ كەتكەن قىزلار باركەن ھازىرقى ۋاقىتتا. قايسى مەسچىتتىكى ئىمام بولدىكى ئۇ قىزلار، ئۇنى بىلمەيمىز. ئەمدى ئاشۇنى ياد ئېلىپ، قۇرئان تۈگىسە ھەدىسنى ياد ئېلىپ، ئۇ بالىنى 18-20 ياشتىن ئاشۇرۇۋەتكەندىن كېيىن ئۇ بالا دۆلەت مەكتىپىدە ئوقۇيالمايدۇ دېگەن گەپ. شۇنىڭ بىلەن ئۇ ئوقۇۋاتقان نەرسىنى ھېچنېمە ئەسقاتمايدۇ. ئاشۇ ئوقۇتقۇچىسىغا ئوخشاش بىر ئۆزى مىللەتنى ئالداپ يەيدىغان بىر پارازىتقا ئايلىنىدۇ، مىسال. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېسە، ئاللا تائالا دەۋاتقىنى، توغرا خاتانى ئايرىيالىغۇدەك ھالەتتە بىر تىلدا ئۆزى ئۇنىڭغا يەتكۈزۈش ناھايىتى مۇھىملىقىنىڭ ئۆزىنى بايان قىلىۋاتىدۇ. يەنى ھەر مىللەت ئۆز مىللىتىگە، ئۆز قېرىنداشلىرى، قەۋم قېرىنداشلىرىنىڭ ئۆزىگە نېمە قىلىش كېرەك دېگەن ۋاقتىدا، ئۆز تىلىدا ئۇ قۇرئانى كەرىمنى ناھايىتى ياخشى ھالەتتە يەتكۈزۈشنىڭ ئۆزىنى قۇرئان بىزگە بۇيرۇيدۇ دېگەن گەپ. يەنى مۇشۇ بۇرۇنقى، ئاشۇ ئالدىدا بىز ئوقۇغان ئايەتكە ئوخشاش، مىسال، بىز ئەرەب تىلىدا چۈشۈردۇق دېگەننىڭ ئۆزىدىنمۇ نېمىنى بىلدۈردى دېسە، ئەرەب تىلىدا چۈشۈردۇق، ئەرەبلەرگە ئۇنى ياخشى چۈشەندۈرسۇن دەپ. ھەم ئاشۇنىڭدىنلا بىز بىلىۋالالايمىزكى، ئۇيغۇرلار ئۇنى قانداق قىلغاندا ياخشى چۈشىنىدىكەن دېگەن ۋاقىتتا، ئۇنى ئۇيغۇرچە قۇرئان ھالىتىگە ئەكەلگەن ۋاقتىدا. يەنى ئۇيغۇرچە بىر قۇرئان ھالىتىگە ئەكەلگەن ۋاقتىدا ئۇيغۇرلار ئۇنىڭ ئۆزىنى ياخشى چۈشىنەلەيدىكەن دېگەننى بىز بىلسەكلا، ئۇنى ناھايىتى ئۆزى كۈچ چىقىرىپ، بىر ئۇيغۇرچە رەسمىي ئۆزى ئىنسانلار رەسمىي پايدىلىنالىغۇدەك ھالەتتە بىر قۇرئان ھالىتىگە ئەكېلىشكە كۈچ چىقىرالايمىز دېگەن گەپ. شۇنىڭ ئۈچۈن بۇ تەرجىمە قىلغان ئىنسانلارمۇ كونا ئەرەب، كونا ھېلىقى تىل بويىچە تەرجىمە قىلىپ، خۇددى ھېلىقى نېمە دېسەك بولىدىكى ئۇنىڭ ئۆزىنى، مەنمۇ چۈشەنمەيمەن بىر قىسىم تەرجىمىنىڭ ئۆزىنى. بۇنداق تەرجىمە قىلىش ئۇ ناھايىتى خاتا بىر نەرسە. ئۆزىمىزنىڭكى ئەدەبىي تىل بويىچە ئاشۇ قۇرئاننىڭكى مەقسىتىنى، مەزمۇنىنى تەرجىمە قىلىش لازىم. شۇ ۋاقىتتا بۇ مىللەت شۇنداق قولىغا ئالغاندىكىنلا ئۇنىڭدىن بىر نەرسىنىڭ ئۆزىنى بايقىيالايدۇ. ھە، ما ئىشنى قىلساق مانداق، قۇرئاندا مانداق كۆرسىتىلىپتۇ دەپ ئۇنى ئېنىق ئۆزى چۈشىنەلەيدۇ. ھازىر قۇرئاننى ئوقۇپمۇ نۇرغۇن يەرلىرىنى چۈشىنەلمەيدىغان يەرلەر بار. مىسال. ئۇ نېمە چۈشىنەلمەيدۇ؟ قۇرئان ئاشۇنداق چۈشىنىشسىز بىر كىتابمۇ دېگەن ۋاقىتتا، قۇرئان چۈشىنىكسىز ئەمەس. تەرجىمە قىلغان ئادەم ئانداق كالتە كۆسى بولغاندىكىن ئانداق تەرجىمە قىلىدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن، ئاللا رازى بولسۇن. يەنە بىر سوئال سوراي. بۇ ھېلىقى «لەقەد كانە لەكۇم فى رەسۇلىللاھى ئۇسۋەتۇن ھەسەنە» دەپچۇ. مۇشۇ ئايەت. يەنى باياتىن يانقىسى بىز دېگەن، سىلىنىڭ چۈشەندۈرگەن چۈشەندۈرۈشلىرىنى خاتا چۈشىنىۋالىدىغانلار بار-دە، ھېلىقى. بۇلار شۇ ئاللا بىلەن پەيغەمبەرنىڭ ئارىسىنى ئېچىۋەتمەكچى، رەسۇلۇللانىڭكى. بۇلار بېشىدا ھەدىسنى ئىنكار قىلىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن قۇرئاننىمۇ ئىنكار قىلىۋاتىدۇ. ئاندىغاي، مۇندىغاي دەيدىغاندەك گەپلەر بار ئەمدى. نېمە دېسە دەۋەرسۇن-دە، ئەمما لېكىن خاتا چۈشىنىلمەسلىك ئۈچۈن مۇشۇ ئايەتنى بىز ئەمدى قانداق چۈشىنىمىز، مەسىلەن؟ بۇنى يامان جىقمۇ چۈشەندۈرۈپ كەتتۇق. ئىشقىلىپ بۇ ئادەملەر چۈشەنمەيدۇ ئەمەس، ئاينى چۈشىنىپ تۇرۇپ زومۇ زو قىلىۋاتقان ئاشۇ ئەسكىلىك ئەمدى بۇ. يەنى مۇشۇ نېمىنىڭكى، سۈرە ئەھزابنىڭكى 21-ئايىتى ئوخشايدۇ بۇ. لەقەد كانە لەكۇم فى رەسۇلىللاھى ئۇسۋەتۇن ھەسەنەتۇن لىمەن كانە يەرجۇللاھە ۋەل يەۋمەل ئاخىر ۋە زەكەرەللاھە كەسىرا دېگەن مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدىمۇ پەيغەمبەرنىڭ ئۆزىگە ياخشى ئۆرنەك قىلىش ھەققىدىكى بىر ئايەت. رەسۇلۇللا. رەسۇلۇللا. يەنى ئاللانىڭ ئەلچىسىنى ئۆزەڭلارگە ياخشى بىر ئۈلگە قىلىڭلار دەيدۇ-دە. ئۈلگە قىلىش نېمە دېگەن ۋاقتىدا بىز رەسۇلۇللانى قانداق ئۈلگە قىلىمىز دېگەن بىر مەۋزۇدا توختالغان بىر ۋاقتىدا. ئاشۇنىڭدا ما قانداق ئۈلگە قىلىدىكەنمىز دېسە، ئۇ پەيغەمبەرنىڭ قىلغان ئىشىنى ھەرپەن قىلىش ئەمەس، پەيغەمبەر ئېسىلغان پىرىنسىپلارغا ئېسىلىش. پەيغەمبەر ئۆزى ئېتىقاد قىلغان نەرسىگە ئېتىقاد قىلىش. ئاشۇنى سۆزلەپ ئۆتتۇق شۇ يەردە. ھېچبىر زامان پەيغەمبەرنىڭ قىلغان ئىشىنى ھازىر قىلىۋاتقان بىر موللا يوق. كەچتە ئۆزى پەيغەمبەرنىڭكى بىز سۈننىتىنى قىلىۋاتىمىز، بىز دېگەن سۈننەتكە ئاجايىپ ئېسىلىۋاتىمىز دەيدۇ. قولىدا شاپىلاقتەك ئۆزى ئايفون 16 تۇرغان، 15، 16 تۇرۇۋاتقان. ھازىر 15 بار مىسال، 15 تۇرۇۋاتقان. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھاياتىدا ئايفون ئەمەس، بىر تېلېفون تۇتۇپ باققان ئادەم ئەمەس. ھە. تۆگىلىنى مىنىپ باققان يېرى يوق، قىلىچ قالقان كۆتۈرۈپ باققان يېرى يوق، پەيغەمبەر ئەلەيھىسسالام يېگەن تالقاننى يەپ باققان يېرى يوق، مىسال. پەقەت ناماز ئوقۇغان يېرى بار، ئۇ نامازنى بىزمۇ ئوقۇۋاتىمىز. مىسالدا. مۇسۇلمان بولغان ھەممە ئادەم ئوقۇيدۇ ئۇنىڭ ئۆزىنى. باشقا قىلىۋاتقان نېمە ئىشىڭ بار دېسە، قىلىۋاتقان ھېچقانداق ئىشى يوق. قىلىۋاتقان ھېچقانداق ئىشى يوق. بېرىپ ئۇ يەردە نېمە قىلىۋاتىسىز دېسە، بىز سۈننەتكە ئېسىلىۋاتىمىز دەيدۇ. سۈننەتكە ئېسىلغىنىنى تاپتايلىق. نېمە ئىش قىلىۋاتىدۇ، مىسال، سۈننەتكە ئېسىلىپ؟ بۇ يەردىكى نەرسە نېمە دېسە، پەيغەمبەر ئۆز زامانىسىدا شۇنداق ئۆز ئىسلاھاتچى، شۇ زاماننى ئىسلاھ قىلغان، شۇ زاماندىكى ئىنسانلارنىڭ ئۆزىنى يېڭى بىر دەۋرگە باشلاپ كىرگەن بىر ئىنسان. ئەمدى بىز پەيغەمبەرنىكى ئارقىسىدىن ماڭغان، پەيغەمبەرنى ئۆزىمىزگە ئۈلگە قىلغان ئىنسان بولساق، قانداق قىلىشىمىز كېرەككەن دېگەن ۋاقىتتا، بىز زامانىمىزدا، يەنى ھازىرقى زامانىمىزدا ئىسلاھاتچى، ئىلغار، دەۋر بۆلگۈچ بىر ئىنسان بولۇشىمىز لازىمكەنلىكىنى بىلدۈرىدۇ بۇ. بىز 1400 يىل بۇرۇنقى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان ئىشىنىڭ ئۆزىنى شۇ يەردە ئۆزى خەق ھېكايە قىلىپ بېرىش ئەمەس. بۇ ھېكايە قىلىپ بېرىش بىزگە ھېچقانداق پايدا بەرمەيدۇ. چۈنكى قۇرئانى كەرىم دېيىلىك بۇنىڭغا. لەھۇم ما كەسەبۇ ۋە لەكۇم ما كەسەبتۇم ۋە لا تۇسئەلۇنە ئەمما كانۇ يەئمەلۇن دېگەن. ئۇ بۇرۇنقىلارنىڭ قىلغان ئىشى ئۆزىگە، سىلەرنىڭ قىلغان ئىشىڭلار ئۆزەڭلارگە، سىلەر ئۇلارنىڭ ئىشىدىن مەسئۇلىيەتكە تارتىلمايسىلەر دېگەن. بۇ نېمىنى بىلدۈردى دېسە، ئۇلار بۇرۇن قىلىپ ئۆتتى. ئۇلارنىڭ ئىشى تۈگىدى. ئۆلۈپ بولدى ئۇلار. ئەمدى سەن ھازىرقى زاماندا ياشاۋاتىسەن، سېنىڭ ئىش قىلىدىغان زامانىڭ ماۋۇ. سەن قانداق ئىشلارنى قىلالايسەن، مىسال، قىلە ما ئىشنىڭ ئۆزىنى دېيىلىك ئاللا تائالا قۇرئاندا. سەن نېمە دەپ ئۇ بىر ئادەم بىر ئىشنى قىلىپ قويسا، كەچ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانى قىپتىكى، ساھابە مانى قىپتىكى دەپ باشقا ئادەم قىلغان ئىشنى پەش قىلىپ، بۇنى نېمە سەن نېمە تاپماقچى دەۋاتىدۇ بۇ يەردە. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، قۇرئانى كەرىمدىكى شۇ پىرىنسىپلارنى ئاساس قىلىش، ئاساس قىلغان ھالدا ئۆزىمىزنىڭ زامانىدىكى مەسىلىلەرنى ناھايىتى ياخشى ھەل قىلغان، ھەل قىلىپ، مىللەتكە توغرا يولنى كۆرسىتەلىسەك، پەيغەمبەرنى ئۆزىمىزگە ئۈلگە قىلغان بولىمىز دېگەن گەپ. ئۇ پەيغەمبەرنىڭكى ئۇ زاماندا قىلغان ئىشى ھازىرقى زاماندا ئىنسانلارغا ئۈلگە بولالمايدۇ. چۈنكى ئۇ زاماندا ئۈلگە بولغان. ھەم ھازىرچۇ دېگەن ۋاقىتتا، ھازىرقى زاماندا بىز پەيغەمبەر شۇ زاماندا قانداق ئۆزى ئىلغار، شۇنداق بىر دەۋر بۆلگۈچ، شۇنداق ئىسلاھاتچى ئىنسان بولغان بولسا، بىز شۇنداق ئىنسان بولالىساق، ھازىرقى ۋاقىتتا پەيغەمبەرنىڭ يولىنى تۇتقان بولىمىز دېگەن گەپ. قۇرئان يەنى مۇشۇنى بۇيرۇيدۇ بىزگە. ھەر پەيغەمبەر، مىسال، بۇرۇنقى پەيغەمبەرنىڭ ھېچقانداق بىر ھېكايىسىنى سۆزلىمەي، مۇسا ئانى قىپتىكەن، پىرئۆننى مانداق قورقۇتۇۋېتىپتىكەن، ئاق قىپتىكەن، كۆك قىلىۋېتىپتىكەن دەپ، ئۇنى ھېچبىر زامان تىلغا ئالماي تۇرۇپ، ئۆزىنىڭ زامانىدىكى ئىشلارنى قىلىشنىڭ ئۆزى نېمىنى بىلدۈرىدۇ دېسە، بۇرۇنقىلارنىڭ ھېكايىسىنى سۆزلەش بىزگە ھېچقانداق پايدا بەرمەيدۇ دېگەن گەپ. سەن شۇ قۇرئانى كەرىمدە كۆرسەتكەن كۆرسەتمە بويىچە ھازىرقى زاماندا نېمە ئىش قىلالايسەن؟ قولۇڭدىن نېمە ئىش كېلىدۇ؟ كەلمىسە قانداق قىلغاندا سەن مۇشۇ زاماندا قولۇڭدىن ئىش كېلىدىغان بىر ئىنسانغا ئايلىنالايسەن؟ سەن مانى قىل دېگەن گەپ ئەمدى. ئاللا رازى بولسۇن. ئۇنىڭدىن كېيىن ھېلىقى رەئد سۈرىسىنىڭكى 11-ئايىتىمۇ؟ ھەر بىر مىللەت شۇ ئاللانىڭ ئايىتى، ھەر بىر تىل، ھەر بىر قەۋمچۇ. ئەمدى خۇددى ھېلىقى قۇرئان ئەرەب تىلىدا نېمە ئۈچۈن نازىل قىلغانلىقىنى باياتىن سۆزلەپ ئۆتتىلەر. ئۇنىڭدىن كېيىن ھەر بىر، ئەمدى شۇ ئەرەبلىكى نازىل بولغان، ئەرەب تىلىدا نازىل بولغانلىقى ئۈچۈن، ئاشۇ جۇغراپىيەگە، ئاشۇ قەۋمگە، ئاشۇ ماكانغا قارىتا ئەتراپىدىكىلەرگە خىتاب قىلىشقا توغرا كەلگەنلىكى ئۈچۈن، بۇ ئەرەب تىلىدا بولدى. ئەمما بۇ ئەرەبلەرنىڭ ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەرەبتىن بولۇپ قالغانلىقى ئۈچۈن ئەمدى بىزدىن ئۈستۈنلۈك بولىدىغان بىر ئىش يوق ئەمدى، شۇنداققۇ؟ ئەلۋەتتە، ئەلۋەتتە. چۈنكى قۇرئاننىڭ ئۆزىدە دېيىشلىك، سەن «قۇل ئىننەما ئەنە بەشەرۇن مىسلۇكۇم يۇھا ئىلەييە ئەننەما ئىلاھۇكۇم ئىلاھۇن ۋاھىد» دېگەن ئايەتنىڭ ئۆزىدىلا، سەن ئۇلارغا، «مەن سىلەرگە ئوخشاشلا بىر ئىنسان، بىر ئادەم مەن. پەقەتلا ماڭا بىر ئاللادىن ۋەھىي كېلىدۇ» دەپ بۇنى ئۆزى دە دېيىشلىك. بۇ نېمە دېگەن بولدى دېسە، ئىنسانلىقتا ئوخشاش. ھېچقانداق پەرقى يوق. پەقەت ۋەھىي كەلگەن يېرى پەرق ئېتىدۇ. پەيغەمبەرنىكى. قالغان ئەرەبلەرچۇ دېسە، ئەرەبلەرنىكى ھېچقانداق باشقا ئىنساندىن پەرقى يوق. ئۇلارنى ئالاھىدە بىلىش، ئەرەب مەدەنىيىتىنى ئالاھىدە بىلىش، ئەرەب تىلىنى ئالاھىدە بىلىش، ئەرەب بولۇپ دۇنياغا كەلمىگەنگە پۇشايمان قىلىشتەك بۇنداق ئىشلارنى قىلىش ھېچقانداق ھاجەت يوق. نۇرغۇن ئىنسانلار بار، ھەرەمگە بارسا، «ئاشۇ يەردە ئۆلۈپ كەتسەك» دەپ ئارزۇ قىلىپ كېتىدۇ گەپ. ئۇ يەردە ئۆلدۈڭ نېمە، ئۆزىمىزنىڭ تەڭرىتېغى ياكى تارىم ۋادىسىدا ئۆلۈپ كەتتىڭ نېمە، ساڭا ھېچقانداق پەرقى يوق. بۇ ۋەتەندە ئۆلسە، ۋەتەندىكىلەر ئۇنىڭ قەدىر-قىممىتىنى قىلىدۇ. ئۇ ئەرەبىستاندا ئۆلسە، بىر 3-4 ئاي ئۆتكەندىن كېيىن ئۇ سۆڭەكلىرىنى يىغىپ ئاپىرىپ بىر يەرگە تاشلىۋېتىدۇ، شۇ، باشقا ئىش يوق. ئاللا رازى بولسۇن. ئەخمەتجان، باشقا بىر سوئاللار بارمۇ؟ سوئالنىمۇ سورىغۇدەك يەر قويمىدى. ئاساسەن، ئالدى-كەينى ئۇلاپ ئۈچ مەزمۇندا زامان، ماكان ۋە ئىنسان مەزمۇن قىلىنغان، شۇلارغا خاس ياكى خاس ئەمەس تەرەپلىرى بىراز تەپسىلىي يورۇتۇلغان بولدى زاتەن. تەپسىلىي ئاڭلىغانلار ئۈچۈن سوئاللارمۇ ئارتۇقچە. بىر مەسىلە دىققىتىمنى چەكتى مېنىڭ. كۆپىنچە مۇرەككەپ نەرسىلەرنى ئاددىي قانۇنىيەتلەر ئاساسىدا يەشكەن ۋاقتىدا ئادەم تېخىمۇ ئاسان ھەزىم قىلالايدىكەن-دە. بۇرۇنمۇ ئاشۇنداق چۈشىنەتتىكەنمەن مەن. مۇشۇ ما قۇرئان مەنبەلىك دىن چۈشەنچىسى بىلەن ئۇچراشقاندىن كېيىنكى پىكىر ئېچىلىشى بىلەن تېخىمۇ مۇكەممەللىشىپ، ھېلىقى تېخىمۇ روشەنلەشتى-دە. مىسالەن، مۇشۇ دىننىڭ ئاساسىي ئۈچ پىرىنسىپنى ئۆز ئىچىگە ئالغان ئۆزگەرمەيدىغان قىسىملىرى، زامان، ماكاندىن، ئىنساندىن ھالقىغان ئالەمشۇمۇل ۋە قىيامەت قەدەر باقىي دەۋر قىلىدىغانلىقىنى، مۇشۇ نۇقتىنى، مىسالەن، يېمەك-ئىچمەكلىرىمىزدىكى قارا ئاشلىققا ئوخشاتساق، ئەرەبلەر، ئوتتۇرا شەرقتىكىلەر ياكى دېڭىز رايونىدا ياشايدىغانلار ھەممىسى ئۆزلىرىنىڭ تامىقىنى يەيدىكەن. ئىشقىلىپ بىجىمە قىلىپچۇ. لېكىن ھەممىسىنىڭ خۇرۇچلىرىچۇ دېسە، قارا ئاشلىق. يەنى بىزنىڭكى ئاساسىي بۇغداي قوناقلىرىمىزغا ئوخشايدىكەن. ھەم ئەرەبلەر چەلپەك ئېتى يېگەن بولسا، بىز گىژدە نان قىلىپ يەيدىكەنمىز، ئاق نان سىلى يەيدىكەنمىز. مەقسەت قورساقنى تويغۇزۇش. مەسىلەن، بۇ يەردە بىز لەغمەن يەيمىز، مىسالەن. ئۇيغۇرغا مىڭ ئەكەلسىمۇ، تۈركنىڭ ياكى ئەرەبنىڭ بىر نەرسىنى ئەكەلسە، لەغمەندەك تېتىمايدۇ ئەمدى. بۇ چەت ئەلدە مۇساپىرچىلىق دەردىنى تارتقانلارنىڭ ئىچىدە سېغىنمىدىم دەيدىغان تامىقى بولۇشى مۇمكىن، لېكىن لەغمەن سېغىنمايدىغان ئۇيغۇر ياكى لەغمەن سېغىنمايدىغان شەرقىي تۈركىستانلىق بولماسلىقى مۇمكىن. مۇشۇنى مىسال ئالغان ۋاقتىمىزدا، ئاشۇ قارا ئاشلىق ئۆزگەرمەيدۇ. قىيامەت قەدەر بۇغداي بۇغداي قالىدۇ. ئەمما ئۇيغۇر لەغمەن ئېتى يەيدۇ. ئەرەب چەلپەك ئېتى يەيدۇ. شۇنداقمۇ؟ توغرا. ئاشۇ لەغمەننىڭ قۇۋۋىتى بىلەن، شۇ چەلپەكنىڭ قۇۋۋىتى بىلەن ئۇ ئەرەب، بۇ تۈرك، بۇ قىرغىز، بۇ قازاق شەكلىدە ئاشۇنداق داۋام قىلىدىكەن-دە ھاياتىنى. ھەم پەيدا بولغان ئېنېرگىيىسىنى، دەۋاتقاندەك، ئاشۇ ئىنسانىيەتنىڭكى، ئىنساننىڭ يارىتىلىش مەقسەت غايىسى بولغان ئىبادەت، ئىمارەت، خىلاپەت دەپ ئۆگەنگەن ئۆز ۋاقتىدا. يەنى ھاكىمىيەت ۋە دۇنيانى گۈللەندۈرۈش، ئادالەت بەرپا قىلىش ۋە قۇللۇق قىلىش، يەنى ئاللاھقا قۇلچىلىق قىلىش. قۇللۇق دېگەن گەپنىڭ ئۆز ۋاقتىدا خاتا گەپ ئىكەنلىكىنى چۈشەندۇق. يەنى قۇل بولۇش سالاھىيىتىمىز يوق ئىكەن زاتەن. دېمەك، بۇ دەرسنى تېقىنىپ ياخشى چۈشەنگەن قېرىنداشلار ئۈچۈن ئەسلىدە بەك جىق مەزمۇن بار. ئەمما ھېلىقى قىلنى قىلىپ يارىدىغان، بۇرۇن ئۆگىنىۋالغان ئۆلچەم چۈشەنچىلىرى بىلەن مۇنداق سەپە قىپلام، بۇ توغرا كەلمەيدىكەن دەپ ئاتلاپ ئۆتۈپ كېتىدىغان ياكى مەزمۇننى تولۇق ئاڭلىمايلا كېسىپ، ئانىڭدىن كېيىن ئۆزىنىڭكى كاللىسىدا قالغان كونا نېمىلىرى بىلەن كۆزىنى يۇمۇپ، ئىنكاس دېگەننى يېزىۋېرىدىكەن. مۇشۇ ھازىرغا قەدەر يېزىۋاتقان ئىنكاسلارغا قارىساق، بۇ زاتەن نېمە ئىزدەيدىغان بۇ قېرىنداشلىرىمىز، نېمىنى تالىشىدىغاندۇ دېگۈسى كېلىدۇ-دە ئادەمنىڭ. توغرا. ۋاقىت ئىسراپى. ئەمدى بەزەن دوستلارمۇ دېدى، چەكلىۋېتىڭلار ئۇ بۇ دەپ. ھەم چەكلىۋەتسەك، ئۆزىمىزنىڭ قېرىندىشى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەمگە بىر يەتكۈزۈۋالاش ئۈچۈن بارمىغان، چىمىگەن، ئوي چىقمىغان دۆڭ قالماپتىكەن. شۇڭا تىلىمىزنى بىلىدىغان بىر ئىنساننىڭكى بىزگە بەرگەن ئەزىيەتلىرى ياكى كاجلىقلىرى تۈپەيلىدىن ئۇنى ماڭا دەپ ھەيدىۋەتكەندىن، بىراز زامان تانىساق ياكى بىراز زامان بەرسەك، سەبرى قىلساق، ئاخىرىدا يەنە ياخشىلىق بولار دېگەن شەكىلدە بىز سەبرى قىلىپ كېتىۋاتىمىز. لېكىن شۇنداق ئاددىي چۈشەنچىلەردە مانا ھازىر مۇشۇ لەغمەننىڭ مىسالىنى ئالساق، شۇنداق بىر دېھقانمۇ چۈشىنىدۇ ھازىر ما گەپنى. توغرىمۇ مىسالى؟ مۇشۇنىڭ مىسالى ئىكەن. ئاشۇ ئۆزگەرمەيدىغان ئۈچ پىرىنسىپنى چىڭ تۇتىمىز. قالغىنىنىڭ ھەممىسىنى ئۆزىمىزگە تەتبىقلايدىكەنمىز مانا. شۇنداق ئاسانلاشتى. ما بەزەن مۇشۇ كۆرۈرمەن دوستلارنىڭ ئارىسىدا خېلى پېشقەدەملەرمۇ بار-دە، ئېكران ئارقىلىرىدا ھېلىقى بىر ئادەمگە دېگۈسى كەلمەيدىغان، ئەمما بىز بىلەن سوق-سۆھبەت ئېلىپ بارىدىغان دوستلارنىڭمۇ كۆپىنچىسىدىن كەلگەن ئىنكاسنى يىغساق، نېمىگە يىغىلىدۇ دېسە، بۇ ئۇستازنىڭ چۈشەندۈرۈشىدە بۇ دىن ئۇ قەدەر ئاسانلىشىدىكەنكى، بۇنداق ئاسانلاشسا، كىم بۇ دىندىن چىقىپ كېتىدۇ؟ كىم بۇ دىننى ئۆزى تەرك ئېتىدۇ ياكى خالىمايدۇ دەيدۇ. شۇنداق ئاسانلىق دەيدۇ. شۇڭا ئەمدى بىزنىڭكى ئازراق ئىخلاس لازىم. بېشىدىكى كىرىش سۆزىدە دەپ قويدۇق. بۇنى بايقاش ئۈچۈن بىراز ئىخلاس لازىم. ئىككىنچىسى، ئالدىمىزدا بىزگە ھەيۋەت قىلىپ كەلگەن ناھايىتى قورقۇنچلۇق بىر نېمىلەر بار. ئاشۇ قۇرۇق ئېشەك خوجام، ھېلىقى قۇيرۇقلۇق مازاغاجامغا ئوخشاش، بىزنىڭكى كىچىكىمىزدىن تارتىپ مېڭىمىزگە سىڭدۈرۈۋېتىلگەن پىلنى باغلاپ چوڭ قىلغان ئاغامچىغا ئوخشاش، بىزنىڭ ئەقلىمىزنى، زېھنىمىزنى، ئېتىقادىمىزنى چىگىۋالغان بىر توقۇناقلار بار. مۇشۇ توقۇناقلاردىن يېشىپ ئۆتۈپ كېتەلىگەن ئىنسانلار چوقۇم ئايلىنىپ كېلىپ، ئاشۇ قۇرئانغا كېلىپ توختايدىغانلىقىغا مەن مىسالەن بارغانسېرى ئىشەنچىم ئاشتى مېنىڭ. شۇڭا دوستلارغا دەپ قويىدىغىنىمىز، تەۋسىيە قىلىدىغىنىمىز مۇشۇ مۇناسىۋەت بىلەن ئازراق ئىخلاس قىلىش لازىم. بىراز ھېلىقى جۈرئەتلىك بولۇش كېرەك. ئەلۋەتتە، توغرا، ناھايىتى ئېغىر كېلىدۇ. بۇ قەدەرمۇ خاتا بولامدۇ؟ 1400 يىلدىن بېرى ھېچكىم ئۇقماي، مۇشۇ ئىش ئادەم ئۇقامدۇ؟ دېگەن شەكىلدىكى نۇرغۇن گەپلەرگە دۇچ كېلىدۇ. لېكىن ئەقىلنىڭ مەنبەسى بىركەن. غەربتىكى بىر كۆرۈپ باقمىغان بىر ئىنساننىڭ ئەقلىي تەپەككۇرىدىن چىققان بىر خۇلاسە بىلەن شەرقتىكى بىر ئىنساننىڭ ئەقلىي تەپەككۇرىدىن چىققان نەرسىدىكى نەتىجە ياكى ئۈمىد، ئارزۇ، تىلەك دېگەندەك نەرسىلەر ئاساسەن ئوخشاش چىقىدىكەن. ئاشۇ قەلبتە بەزەن مەلۇم غەرەز، مەقسەت بىلەن بۇرمىلىنىپ كەتمىگەنلا بولسا. توغرا. شۇڭا بەزەن دوستلارغىمۇ تەكرار تەۋسىيە قىلىمىز. دەرسلەرنى تەپسىلىي ياخشى ئاڭلىسا، چۈشەنمىگەن سوئاللار بولسا سورىسا، ئەلۋەتتە بىز نېمە قىلىمىز، ھېلىقى چۈشەندۈرۈش بېرىمىز. ئۇستاز مانا ھازىرغا قەدەر نۇرغۇن مەسىلىلەرنى تەكرارلاۋاتىدۇ. بىز مەزمۇننىڭ تەكرارلىنىۋاتقانلىقىنى ھېس قىلىۋاتىمىز، بىز تەپسىلىي ئاڭلاۋاتقانلار. چۈنكى شۇ تەكرار چۈشۈۋاتىدۇ-دە بۇ سوئال. ئەمدى بىزنىڭكى مۇشۇ دىنىي ئالىملىرىمىزدا ھەل قىلالمىغان ئەڭ چوڭ بىر مەسىلە بارچۇ. نېمە دېگەن ۋاقىتتا، دىن، مەسىلەن، قۇرئاننى ئاساس قىلغان قېرىنداشلىرىمىزنىڭ ئىچىدىمۇ، يەنى ئالىملارنىڭ ئىچىدىمۇ، قۇرئاننىڭ ھەممىسىلا دىنمۇ دېگەن ۋاقتىدا، ئاشۇنىڭ ئۆزىدىن نۇرغۇنلىرى ئايرىپ بېرەلمەيدىچۇ. مىسال، تۈركلەرنىڭ ئىچىدىمۇ بار بۇ، تارىخسەلمۇ، ئەۋرەنسەلمۇ دېگەن بىر مەسىلە ئوتتۇرىغا چىقىقلىق. قۇرئاننى يا ھەممىسىنى تارىخسەل دېيەلمەقلىق، يا ھەممىسىنى ئەۋرەنسەل دېيەلمەقلىك. ئۇ ۋاقىتتا ئاش ئوتتۇرىغا قىسىلىپ قالغاندىن كېيىن بىزنىڭكى ئالىملىرىمىزمۇ ئاشۇنداق قىسىلىپ قېلىقلىق. بۇ قىسىلىپ قېلىشنىڭ سەۋەبى نېمە دېگەن ۋاقىتتا، ئۇ يەردىكى مەسىلىنى ئۆزى ياخشىلاپ تەتقىق قىلماقلىق. مەسىلەن، قۇرئانى كەرىم پىرىنسىپلار بايان قىلىنىقلىق، ئۇ نەدە ئىجرا قىلىنىقلىق، كىم ئىجرا قىلغان بىرىنچى قېتىم دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمدە شۇ بايا دېدۇق، مەسىلەن، بەدر ئۇرۇشى دېدۇق، ھۇنەين ئۇرۇشى دېدۇق، مەككە پەتھىسى دېدۇق، ئەبۇ لەھەبنىڭ ۋەقەلىكى دېدۇق، يەھۇد نەسارا، شۇ يەردىكى مۇناپىقلار ۋەقەلىكى دېدۇق. ئاشۇنىڭ ھەممىسى ئۇ ئاسمان بىلەن يەرنىڭ ئوتتۇرىسىدا بىر يەردە بولغان ئىش ئەمەس ئۇ. ئاشۇ مەككە، مەدىنىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىسىدا بولغان ئىشلار ئۇ. مەسىلەن، قۇرئاندىكى مۇشۇ سۈرە بەقەرىنىڭكى ھېلىقى «ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر» دېگەن ئالتىنچىمۇ، يەتتىنچىمۇ ئايەت. ئاشۇنىڭدىن باشلاپ يەتتە، سەككىز ئايەت بار. مۇناپىقلار ھەققىدە بايان قىلىنغان. ئاشۇ ئايەتنىڭ ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىسىدىكى ئىنسانلار ھەققىدە چۈشكەن ئايەتلەر. مىسال. دېمەك، نېمە دېگەن ۋاقىتتا، بۇ پەقەتلا بۇ يەردىكى بىر ۋەقەلىك، بايان قىلىنغان ۋەقەلىكلەر، پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىسىدىكى بايان قىلىنغان ۋەقەلىكلەر ۋە ئۇ يەردە ئىجرا قىلىنغان ئىشلار، بۇنىڭ ئۆزىنى، ما بىزنىڭكى دىنىي ئالىملىرىمىز نېمە دەيدۇ دېسە، دىن دېگەن ئاشۇ دېيىكلىك. ئىش ھەرىكەتنى. قۇرئانچۇ دېسە، قۇرئان ئۇ ئەمەس، ئۇ دىن دېگەن ئانىڭ قويغان پىرىنسىپ دېيىكلىك. خۇددى ھازىرقى ۋاقىتتا مىسال، بىر دۆلەتنىڭ پىرېزىدېنتى بىر ئىشنى قىلدى. بىزنىڭ ئادەملىرىمىز نېمە دەيدۇ دېسە، ئاشۇ دۆلەتنىڭ پىرېزىدېنتى قىلغان ئىشنىڭ ئۆزى قانۇن دېۋىلىكلىق. قۇرئانچۇ دېگەن ۋاقىتتا، ئۇ دۆلەتنىڭ پىرېزىدېنتى قىلغان ئىش قانۇن ئەمەس. ئۇ پەقەت قانۇننى ئىجرا قىلغان ئادەم، قانۇن قۇرئاننىڭ ئىچىدىكى، يەنى ئۆزىنىڭكى قانۇن كىتابىنىڭ ئىچىدىكى، ئا ئىشنى قىلساڭ، ئا ئىشنى مانداق قىلىسەن، ما ئىشنى مانداق قىلمايسەن دەپ بەلگىلەنگەن پىرىنسىپلار دېيىكلىك. يەنى بۈگۈنكى دۇنيانىڭ تىلى بىلەن ئېيتقان چاغدا، ھاكىمىيەتلەرنىڭكى ئۆزگىرىش ئېلىپ بارغان نەرسىلىرىنىڭ ئىسمى سىياسەت. سىياسەت قىلىدىكەن. ئەمما قانۇن داۋاملىق ئۆزگەرمەي تۇرىدىكەن، مەھكەم تۇرىدىكەن پىرىنسىپلىرى جەھەتلەردە. كېمى بولسا تولۇقلىنىپ، خاتاسى بولسا تۈزىلىنىپ دېگەندەك. بۇ سىياسەتنىڭمۇ شۇ پىرىنسىپ ئۆزگەرمەيدۇ. نېمىشقا دېسىلە، تاشقى سىياسەتتە مەنپەئەتنى ئاساس قىلىدۇ. مەنپەئەتنى ئاساس قىلغاندىن كېيىن بىر دۆلەت بىر دۆلەت بىلەن دوستلۇق قىلىۋاتقان بولسا، بىر زاماندا ئىككىسى دوستلۇقى ئۈزۈلۈپ كەتسە، ئۇ يەردە مەنپەئەت ئۈزۈلگەنلىكى ئۈچۈن دوستلۇقنى ئۈزۈۋاتىدۇ دېگەن گەپ. مەنپەئەت ئاساس بولغانلىقى ئۈچۈن. پىرىنسىپ ئۆزگەرمەيدۇ، يەنى باشقا بىر دۈشمەن دۆلەت بىلەن دوست بولۇۋېرىدۇ. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، ئۇ يەردە پەقەت مەنپەئەت ئاساس، دوست دۈشمەنلىك ئىككىنچى ئورۇندىكى نەرسە دېگەن گەپ. شۇڭا بۇ يەردىكى تۈپ مەقسەت ھېچبىر زامان ئۆزگەرمەيدۇ. ھېلىقى پېئىل، يەنى ھېلىقى قىلىۋاتقان ئىش ھەرىكەت، يەنى جەمئىيەتتە بولۇۋاتقان كۆرۈنۈش ئۆزگەرگەن بىلەن، تۈپ ئاساسىي پىرىنسىپ ئۆزگەرمەيدىغان گەپ. خۇددى شۇنىڭغا ئوخشاش ئاللا تائالا ئۇ يەردە دەۋاتقان نەرسە نېمە دېسە، پىرىنسىپ ئۆزگەرمەيدۇ. پىرىنسىپقا ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغىچە ھەممىسى شۇ پىرىنسىپ بويىچە ئىشنى بېجەرگەندە، ھەم ئاللا تائالا بىزگە دەۋاتقىنى نېمە دېسە، سىلەرمۇ ئاشۇلارغا ئوخشاش پىرىنسىپقا ئاساسلىنىپ تۇرۇپ ئىش بېجىرىڭلار دەيدۇ. ھەم بىزنىڭ ئادەملەرچۇ، بىزنىڭ موللىلار قانداق قىلىۋاتىدۇ دېسە، ئۇ پىرىنسىپقا ئاساسلىنىپ ئىش بېجىرىش ئەمەس، پىرىنسىپقا ئاساسلىنىپ بېجىرغان ئىشنى دىن قىلىۋېلىقلىق. مىسال. تېخى ئۇنىڭدا گۇمان بارغۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام رەسمىي قىلغان، قىلمىغانلىقى ئېنىقلانمىغان بىر ئىشنىڭ ئۆزىدە. ئاشۇ دورامچىلىق ماۋزۇسىنىڭ ئىچىگە كىرىپ كېتىدىكەن، ئاشۇ چۈشەنمەي قارىسىغا دوراپ قېلىش. بۇ ئاشۇ مايمۇنغا ئوخشايدىكەن-دە، مۇشۇ جەھەتتە. مايمۇن دورايدىغۇ، مىسالەن. ئاشۇنداقلامكەن، چۈشەنمەيدىكەن ئاشۇنى. چۈشەنمەي قالىدىكەن. نېمىدە، بەنى ئىسرائىلنىڭكى ۋەقەلىكىدە كونۇ قىرەدەتەن خاسىئىن دەيدىغۇ. بۇ نېمە دېسە، ئا يەردە يولدا كېتىۋېتىپ، ئاۋۇ نېمىنىكى، بىر مەھەللىدىن ئۆتۈپ كېتىۋاتقان ۋاقتىدا، ھەممە ئۆينىڭ ئالدىدا بىر تالدىن بۇت باركەن-دە. ئەي مۇسا، سەنمۇ ئانىغا ئوخشاش ھەر بىرىمىزگە بىر تالدىن ئىلاھ قىلىپ بەرگىن دەپ نېمە قىلغان ۋاقىتتا، ئاخىرسىدا ئاللا تائالا سىلەر مايمۇن بولۇپ كېتىڭلار دەيدىچۇ. دېمەك، ئانى دورايمىز دېگەنلىك ئۈچۈن ئاللا تائالا دەۋاتقان گەپ ئاۋۇ. سۇبھاناللا، سۇبھاناللا. ئۆتكەنكى ئالدىنقى قېتىملىق دەرسنىڭ بىرسىدە بىراز كوچىلىدۇق، تېخىمۇ ئېنىق ئوتتۇرىغا قويۇلغان مەسىلىلەردىن بىر قانچىسى بار. مىسالەن، ھەدىس دىنى ئەمەس دېيىلىدۇ. مەيلى ئۇ قۇرئاندىكى بولسۇن، مەيلى ما ئويدۇرما كىتابلاردىكى بولسۇن دېدۇق، سەھىھ دەپ ئاتالغان كىتابلاردا. ئۇنىڭدىن كېيىن، مىسالەن، ھازىر دەۋاتقان گەپ مۇشۇ دىن ئۈستىدە ئىزدىنىۋاتقان سەمىمىي دوستلارغا، يەنى نۇقتىلىق تاپشۇرۇق ھېسابىدا ئىزدىنىش ئېلىپ بارىدىغان نۇقتىلار دېمەكچىمەن-دە. مىسالەن، ھەدىسلەر دىن ئەمەس دېگەن ماۋزۇ بەك چوڭ ماۋزۇ بار. بۇنىڭ ئىچىگە ئانىڭدىن كېيىن ھەممىسى كىرىپ كېتىدۇ. ئۇششاق ھېلىقى ۋىنتىلار بىلەن ھەپىلىشىۋاتقان دوستلار بىراز شەپكىسىنى كەينىگە قايرىۋېتىپ، چوڭ تەرەپتىن باققان ۋاقتىدا مانداق يەرگە ئېسىلسا، ئاسان يېشىدۇ. يەنى بىرىنچىدىن، ھەدىس دىن ئەمەس دېيىلدۇق. ئىككىنچىدىن، بۈگۈنكى دۇنيانىڭ تەرەققىياتىدا يېمەك-ئىچمەكنىڭكى، يېمەك-ئىچمەك خۇرۇچلىرىنىڭ ماددىلىرىنى خىمىيەلىك ئۇسۇلدا ياكى باشقا نەرسىلەردىن ئىزدەپ تېپىپ چىقىپ، شۇنىڭ شەكلىگە ئايلاندۇرۇلغان ياكى قورساقنى شۇنىڭ، بەدەننىڭ ئېھتىياجىنى قامدايدىغان نەرسىلەرنى سۈنئىي بەرپا قىلىش ئارقىلىق، ھايۋانلارنى ۋە باشقا نەرسىلەرنى ئازاد قىلىدىغان تېخنىكىلار ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ-دە. مانا مۇشۇنىڭمۇ، مىسال، ھالالمۇ ھاراممۇ دېگەن مەسىلىدە ئۆتكەندە تارتىشتۇق. ئۇ ھالال بولىدىغانلىقىنى دېيىشتۇق. ئۇنىڭدىن، مۇشۇنىڭدىن باشقا يەنە ماۋۇ نېمىنىڭكىنى گېپى بولدى. زاكاتنىڭكى قانداق تەتبىقلانغانلىقىنى دەپ ئۆتۈپ كەتتى. تېخىمۇ مۇھىم مەسىلىدىن بىرسى نېمە دېسە، مىسالەن، زىناخورنى 80 قامچا ياكى دەررە ئۇرۇڭلار دېگەن ئايەت، بۇ ئايەتنىڭكى ئەسلى پىرىنسىپى ئاشۇ، شۇ زاماندىكى دەررە ئۇرۇش، ئاشۇ زاماندىكى ئىنسانلارنىڭ شۇ ئىشتىن توسۇلۇشىغا كۇپايە قىلىدىغان بىر دەرىجىدىكى بىر جازا ئىكەنلىكىنى. بۈگۈنكى دۇنيا ئىنسانلىرىغا، بۈگۈنكى دۇنيادىكى ئىنسانلارنىڭ شۇ ئىشتىن چېكىنىشىگە سەۋەب بولىدىغان بىر چارىنى ئوتتۇرىغا ئېلىپ چىقىشىمىز قۇرئاننىڭ پىرىنسىپى دېگەن شەكىلدىكى گەپلەرنى چۈشەندۈرۈش قىلغان. مېنىڭ كاللامدا ئۆتتى زاتەن، مەن چۈشەندىم، مەن ھېلىقى قوبۇل قىلدىم، يەنى مانداق ئېيتقاندا. يەنى ئەسلى دىن مانداق ھايات نەرسە ئىكەن-دە. توغرا. دوگما ئاندا ئۆزىدە مىخلىنىپ قالغان نەرسە ئەمەسكەن بۇ. بۇ قۇرئاندا مۇشۇنداق جەھەتلەرگە قېرىنداشلىرىمىز ئىزدىنىش قىلسا، ماشىناغا لومپا ئەينەك قويامدۇ، مىكروسكوپ بىلەن قايلامدۇ، ئىزدىنىش قىلسا، ماندا چوڭ-چوڭ يەرگە كەلسە، قالغان ئۇششاق-چۈششەك نەرسىلەرگە ھېلىقى جىق ۋاقىت كەتمەيدۇ. مەن شۇ يەردە تەۋسىيە قىلىپ قوياي دېدىم. بىز ھېلىقى ھەدىسنى دىن ئەمەس دېيىشىمىزدە نېمە دېگەن ۋاقىتتا ھازىرقى دېگەن گېپىمىز بىلەن ئالاقىلىق بۇچۇ. مىسال، ھەدىس دېگەننى ۋەقەلىك دېگەن گەپ. بىر ئادەمنىڭ ئىش، سۆز ھەرىكەتلىرى ھەدىس دەپ ئاتىلىدۇ. مىسال، ئاشۇ قۇرئاندىكى پىرئەۋننىڭ ۋەقەلىكى بولسۇن، پەيغەمبەرلەرنىڭ ۋەقەلىكى بولسۇن، مىسال، مۇسلىم، غەيرىي مۇسلىملارنىڭ پۈتۈن ئۆزى ۋەقەلىكنىڭ ھەممىسى نېمە دېسە ھەدىس. قۇرئاندا ئۇنى ھەل ئەتاكە ھەدىسۇ مۇسا، ھەل ئەتاكە ھەدىسۇل غاشىيە دېگەن ئاشۇ نۇرغۇن 16، 17 يەردە ئاشۇ ھەدىس كەلىمىسى بىلەن ئاتىغان سۆزلەر بار. بۇنى، بۇ ۋەقەلىكنىڭ ھەممىسىنى ئاللا تائالا نېمە دەيدۇ دېسە، ھەدىس دەپ ئاتاقلىق. ئەمدى بىز ھازىر دەۋاتىمىز، قۇرئانى كەرىم ئاشۇ پىرىنسىپلارنىڭ ئۆزىنى دىن دەۋاتىدۇ-دە. دىن دەۋاتىدۇ. ئۇ دىن، ئۇنى ئۇ پىرىنسىپلىقا تەتبىقلاپ تۇرۇپ قىلغان ئىجرائاتنىڭ ئۆزىنى ھەدىس. ھەدىس دەۋاتىمىز-دە. دېمەك، بۇ يەردە نېمە دېگەن ۋاقىتتا ئېسىلىدىغان نەرسە ئاللا تائالا چۈشۈرگەن پىرىنسىپمۇ ياكى پىرىنسىپنى بىر زاماندا ئىجرا قىلغان ئىجرائاتمۇ؟ مىسالدا. بۇ بىر مەسىلە. ئىككىنچى بىر مەسىلە، بايا دېگەنگە ئوخشاش، تارىختا ئۆتكەن 25 پەيغەمبەر قۇرئانى كەرىمدە زىكرى قىلىنىقلىق. ھېچبىر پەيغەمبەر بۇرۇنقى پەيغەمبەرنى دوراپ بىر ئىش قىلماقلىق. بولمىسا بۇرۇن پەيغەمبەرلەرنىڭ قىلغان ئىش ھەرىكەتلىرى قۇرئانى كەرىمدە قىسقا بولسىمۇ زىكىر قىلىنىقلىق. ئەمما ئۇنى قىلماقلىق نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، ئۆزىنىڭكى ئەمەلىي ئەھۋالى ۋە ئۆزىنىڭكى ئەتراپىدىكى نېمە، جەمئىيەتتىكى ئەھۋالغا قارىتا ئىش بېجىرىش، بۇ ئۆزى پەيغەمبەرلەرنىڭ تۇتقان يولى. كۆزىنى يۇمۇپ، لېكىن مۇسا ئەلەيھىسسالام مانداق ھال قىلىپ، لېكىن ئۆزى دەريانى بۆلۈۋېتىپتىكەن دەپ، لېكىن دەرياغا ئۆزىنى ئاتىدىغان بۇنداق پەيغەمبەر بولمىغان تارىختا. مەسىلەن، ئىبراھىم ئەلەيھىسسالام زامانىسىدىمۇ ئىبراھىم ئەلەيھىسسالام خەققە گەپ ئۇقتۇرۇپ بولالماي، بۇتىنى ئۇرۇپ چېقىۋېتىپ، كېيىن ئىبراھىمنىڭ ئۆزىنى ئوتقا تاشلايمىز دېگەندىن كېيىن، مايەردىن چىقىپ كەت دەپ ئاللا تائالا ئۇنىڭغا ۋەھىي بەرگەندىن كېيىن، ئۇ يۇرتتىن چىقىپ كەتكەن مىسالدا. پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىسىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەم نېمە، ئىبراھىم ئەلەيھىسسالام ئاشۇنداق قىپتۇ. بولدى، مەنمۇ شۇنداق قىلاي دېمەستىن، مەككىدىن ئاستا ئۆزى مەدىنىگە چىقىپ كېتىكلىك. بولمىسا كەبىنىڭ ئىچىدە 360 دانە بۇت بار شۇ ۋاقىتتا. نېمە ئۈچۈن چېقىۋاتمىدى ئۇنى؟ ھە، ھە، ھە. دېمەك، بۇ يەردىكى مەسىلە نېمە دېگەن ۋاقىتتا، بۇ يەردىكى مەسىلە نېمە دېگەن ۋاقىتتا، قانداق قىلغاندا ئىنسانلارغا بۇ توغرىنىڭ ئۆزىنى ئاڭلىتىش ۋە توغرىغا قايىل قىلىش. ئىنساننى نېمىسى، پەيغەمبەر يەنى مەسىلىنى ھەل قىلىشكەن. ھە. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېسە، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىسىدا بىر ئىشلارنى شۇ ئاشۇنداق قىلغان بولسا، ھازىرمۇ شۇ پېتى قىلىمىز دېگەننىڭ ئۆزى بۇ خاتا. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇ ۋاقىتتىكى سەۋىيە بىلەن ھازىرقى سەۋىيە ئوخشىمايدۇ. بىز ھازىر بېرىپ كالىنى، قوينى مىسال قىلىپ يۈرۈپ ئۆزى قىلساق، نۇرغۇن ئادەملەر مۇنداق قاراپ، ماڭا نېرى دەيدۇ. ئەمما ھازىرچۇ دېگەن ۋاقىتتا بىز ئۆز ئاسمان جىسىملىرى، ئاينىڭ، كۈننىڭ ئايلىنىشلىرى، ئۇنىڭ ئارىسىدىكى نېمىلەر، تازا ئاشۇنداق ئۆز قانۇنىيەتلەرنى ئۆگىنىپ كېلىپ، مەسىلەن، ئۇنىڭ سىرتىدا، مەسىلەن، بىيولوگىيە، فىزىيولوگىيە، ئاناتومىيەدىكى ھەر ئاشۇ ئۆسۈملۈك ئىنساننىڭ ۋۇجۇدىدىكى نۇرغۇنلىغان قانۇنىيەتلەر بار-دە. ئاشۇنداق قانۇنىيەتلەرنى دەلىل قىلىش ئارقىلىق ئىنسانلارنى قايىل قىلىش. يەنى بۇ يەردىكى نەرسە نېمە؟ ئۆتكەندە بىز دېگەندەك، ھېلىقى يسألونك عن الأهلة قل هي مواقيت للناس والحج دېگەن ئايەتنىڭ ئۆزىدىمۇ ئاشۇ ئىككى تال پايدا ئۈچۈن زىكىر قىلىنغاندا ئاي. ئەمما ھازىرچۇ دېگەن ۋاقىتتا ئايدا نۇرغۇنلىغان ئىنسانلارغا پايدىلىنالىغان نەرسىلەر بار، ماددىلار بار، مىسال. ئۇنى ئېلىپ چۈشسە زېمىنغا ئىنسانلار پايدىلىنالايدۇ. ئەمدى دېمەكچى بولغان نېمە دېگەن ۋاقىتتا، قۇرئانى كەرىمدە بىر قىسىم ئاشۇ ئىنسانلارغا بېرىلگەن جاۋابتا شۇ زاماندا شۇ ئىنسانلارنىڭ سەۋىيەسىگە قارىتا بېرىلگەن جاۋابلار بار. ئۇنى ئەكېلىپ ھازىرقى زاماندا مەن قۇرئانى كەرىم مانداق دەپتۇ، ئۇ ھازىرقى زامانغا توغرا كەلمەيدۇ دېيىشكە ھېچقانداق ھاجەت يوق. ئۇ سەۋىيەسىگە قارىتا چۈشەندۈرۈش دېگەن بىر ئۆز پىرىنسىپنى ئاساس قىلىمىز. دېمەككى، ھازىرقى زاماندىمۇ ئىنسانلارنىڭ سەۋىيەسىگە قارىتا چۈشەندۈرۈش دېگەننى نۇقتا قىلىمىز دېگەن گەپ. ئىنسانىيەتنىڭ پۈتۈن ئەخلاقىمۇ بىر بالىنىڭ، بوۋاق بالىنىڭ چوڭلاپ، ھېلىقى پىشىپ يېتىلگەن باسقۇچىغا قەدەر تەرەققىيات جەريانلىرىدىكى بىر ئەقىلنىڭ تەپەككۇرىغا ئوخشايدىكەن. مىسالى، دەسلەپتە ھابىل قابىلنىڭكى بىر-بىرسىنى ھېلىقى قاتىللىق جىنايەت يۈز بەرگەن چاغدا كۆمۈشنى قانداق كۆمۈپ بىر تەرەپ قىلىشنى بىلمەي قاغىدا ئۆگەنگەنلىك ھېكايىلىرى بار، مىسالى. ئاشۇ، دېمەك، بىر بالىغا ئوخشاش، كىچىك بالىغا ئوخشاش ئەقىلدە ئاۋۇ. توغرا. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ سورىغان سوئاللىرى بار، مىسالەن، نېمىنىڭكى، مۇسانىڭكى، مەن سېنى كۆرەي دېگەن گېپى بار. ھە؟ ھە، توغرا. تەپەككۇرلىرىنى مۇنداق تەسەۋۋۇر قىلغان ۋاقتىمىزدا، بۈگۈنكى دۇنيا ئىنسانلارنىڭ ئەقلى تەپەككۇرى ئاشۇ زاماندا ياشىغان ئىنسانلاردىن ئەلۋەتتە ھالقىپ كېتىگلىك ھازىر. ھە. شۇڭا بۇ يەردىكى تۈپ مەسىلە نېمە دېگەن ۋاقتىدا، ئۇ پەيغەمبەرلەر قىلغان ئىشلارنى شۇ زامانغا خاس ئىشلار، شۇ يەردىكى مىللەتكە خاس ئىشلار، شۇ زاماندا ئىجرا قىلىنغان ئىشلار. ئەمدى بىزگە بولغان چاغچۇ دېگەن ۋاقىتتا، بىز ھازىرقى زاماندا ئۆزىمىزنىڭ ئىشىنى قۇرئانغا تەتبىقلاش ئارقىلىق قانداق ياخشى ئىشنى قىلالايمىز؟ ئىشنى قانداق توغرا قىلالايمىز؟ يەنى بۇ بىزنىڭكى تۇتىدىغان يولىمىز. يەنى بىزنىڭكى موللىلىرىمىزنىڭكى ھازىر ئاشۇ بىلىشكە تېگىشلىك بولغان نەرسە نېمە دېسە، قۇرئانى كەرىمدىكى تارىخسەل يېرى بىلەن ئەۋرەنسەل يېرىنىڭ ئۆزىنى پەرق ئېتالماقلىق، ئاجرىتالماقلىق مىسال. ئاشۇنى ئاجراتقان ۋاقىتتا ھەممە نەرسە ھەل بولىدۇ. ھېچقانداق بۇنىڭ بىر قىيىن نەرسە يوق. مەن سىلەر بىلەن تونۇشۇشنىڭ ئالدىدا مۇشۇ دىنىي مەسىلە بىلەن مىللىي مەنپەئەت مەسىلىسىدىكى نۇرغۇن ھېلىقى توقۇنۇشلارغا ھېلىقى جاۋاب ئىزدەش جەريانلىرىدا مەن ۋاللاھى مۇنداق مۇراجىئەت قىلغانتىمكى، ئۆزىنى ئۆلىما چاغلايدىغان دوستلاردىن، بىزنىڭ تارىخىمىزدا پۈتۈن ئۆلىمالارنىڭ قىلىپ كەلگەن ئىشى مىللەتنىڭ ئۈستىدىكى ئاللانىڭ ھەققىنىلا بايان قىلىش بوپتۇ، بايان قىلىش بوپتۇ، دىننىڭ ھەققىنى بايان قىلىش بوپتۇ. يا بىزنىڭ ھەققىمىزنىڭ، بىزنىڭ، يا مىللىتىمىزنىڭ دىن ئۈستىدىكى ھەققىلىرى ئۈستىدە ئىزدىنىش قىلغان بولساڭلار دەپ مۇراجىئەت قىلغانتىم قەستەن. ئاشۇ يوق بىزدە. توغرا. ئاشۇ يوقكەن. ئاشۇنداق دەپ مۇراجىئەت قىلغان. ئەگەر قېرىنداشلار ئەگەر ئاشۇ گەپنى دېگەن قېرىنداشلار گۇۋاھلىق بەرسە تېخى ياخشى، بەرمەي قېلىپ قالسا، ئاللا گۇۋاھ بولىدۇ، ئەلۋەتتە. يەنى رېئال دۇنيانى، دۇنيادىكى مەسىلىلەرنى ھەل قىلىش جەريانلىرىدا دۇچ كەلگەن قىيىنچىلىقلارنى قانداق ھەل قىلىش مەسىلىسىدە ئىزدىنىش ئارقىلىق دىندىكى ھەققىمىزنىڭ ھېلىقى يوقلۇقىنى ھېس قىلىپ شۇنداق دېيىلگەن گەپتە ئاشۇ يەردە. بۈگۈن مۇشۇ ما قۇرئاندىن نەزەر پروگراممىسىدا ئوتتۇرىغا قويۇلۇۋاتقان ھەر بىر مەسىلىدە باشتىن ئاياغ بىر ئىنساننىڭ قانداق بولۇپ ئۆزىنىڭ قەدىر-قىممىتىنى بەرپا قىلىشى ۋە مىللىي مەنپەئەتى، دۆلەت مەنپەئەتى قاتارلىق مەسىلىلەر سىستېمىلىق شەكىلدە ئىز-ئىزىغا ھېلىقى خۇددى بىنانىڭ قېشىدەك بىر-بىرسىگە جىپسىلىشىپ مېڭىۋاتىدۇ ھازىر. ئىزدەنگەن قېرىنداشلار بايقاغلىق بۇنى. ئاللا كۈچ-قۇۋۋەت بەرسۇن. ھېلىقى ئېسىلبايدىن دېگەندەك ئەمدى بۇ بىز شۇ دىن ئۈچۈن تۇغۇلدۇق دۇنياغا، ئاللاغا ئىبادەت قىلىش ئۈچۈن دەپ ھېلىقى ئايەتنىمۇ خاتا چۈشىنىپ، ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ تۇغۇلۇشىمىز، بىزنىڭ ياشىشىمىز پەقەتلا دىن ئۈچۈنلا، ئاللانىڭ دىنىنى ھەتتا يۇقىرى كۆتۈرۈش ئۈچۈن دەپلا ماشۇنداق نېمە قىلدى. ئەسلىدە ئۇ ھېلىقى ئىنسان دىن ئۈچۈنمۇ ياكى دىن ئىنسان ئۈچۈنمۇ دېگەن سوئالغا توغرا جاۋاب بېرەلمىگەنلىكتىن. يىللار ئىلگىرى سورالغان بۇ سوئاللار، مەن ئەجداد سورايتتىم. ئاشۇنىڭ جاۋابىنى موللىلىرىمىز ئۇقالمىغاچقا، ھەممە ئادەمنى شۇ نېمىگە، ھېلىقى، خۇددى ھېلىقى دىن ئۈچۈنلا كەلگەندەك ئۇيغۇر مىللىتىچۇ ياكى مېنىڭ دىنىي قېرىنداش، مۇشۇ دىنىي ئۆلىما قېرىنداشلاردىن بايقىغىنىم، مەن ھېلىقى دىن بىلەن پەن ساھەسىنىڭ ئارىسىدا چوڭ بولغان ئادەم بولغانلىقىم ئۈچۈن، كۆپىنچە جىقراق تەپەككۇر قىلىمەن، ئىزدىنىش ئېلىپ بارالمىغانلىقىم ئۈچۈن ئۇلار بىلەن پىكىرلىشىش جەريانىدا بولىمەن-دە. ئۇلاردىن پۈتۈن ھېس قىلغان نەرسەم نېمە دېسە، قايسى نۇقتىغا ياكى قايسى زامان ماكاندىكى ئىنسانلارنىڭ قېشىغا بېرىپ تىز چۆككەن بولسا، ئاش ئۆزىگە دەرس بەرگەن ئىنسانلارنىڭ مۇرىتىغا ئايلىنىپ كېتىدىكەن بۇ قېرىنداشلار. ئاشۇنىڭ چەمبىرىكىگە چىقىرىپ قالىدىكەن. شۇنىڭ تاجىنى كۆتۈرۈپ ئەكېلىپ، ئاشۇنىڭ ئۇلۇغلۇق مۇقامىغا يېتىش بۇنىڭ ئارزۇسىغا ئايلىنىپ قالىدىكەن. ئەلۋەتتە. يەنى ئۆزى تىز چۆككەن ئۆلىمانىڭكى سىزىقىدىن چىقالمايدىغان شاگىرت بولۇپ قالىدىكەن. پۈتۈن مەن بايقىغىنىم شۇ، ئۆلىما قېرىنداشلاردىكى ئومۇمىي ئەھۋال. توغرا شۇ. ھەم بۇ ئاشۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇلارنىڭ تەبلىغى بىلەن يېتىشكەن مىللەتمۇ نېمە بولىدىكەن دېسە، قورقۇتۇلغانلاردىن قورقۇپ چوڭ بولىدىكەن-دە. ھېلىقى باغلاپ كۆندۈرۈلگەن پىلغا ئوخشاش. ئاشۇنداق، ئاشۇ بىز جاھالەتنىڭ زەنجىرىدە باغلىنىپ قاپتىكەنمىز. توغرا. شۇڭا باشتىن ئاياغ بىز دەپ كېلىۋاتقان نەرسە تەپەككۇر قىلىدىغان، مۇستەقىل ئىرادىسى بولغان قېرىنداشلاردىن ئۈمىد بار دەپ كېلىۋاتىمىز. توغرا. بىر ئادەمگە دورامچىلىقلا قىلىدىغان ئەمەس. تازا قىستاپ كەلگەن ۋاقتىمىزدا بىز بىلەن دىيالوگ ئېلىپ بارغان قېرىنداشلار تازا قىستاپ كەلگەن ۋاقتىدا، مەن بىلمەيمەن، ئىشلىقىپ ئاشۇ ئۆزۈم نېمە قىلغان، ئىخلاس قىلغان ئادەملەر قىلغاننى قىلىپ كېلىۋاتىمەن دېگەن شەكىلدىكى ئاشۇ ئىقرارغا كېلىپ توختايدۇ-دە. ئاشۇ يەرگە كېلىپ توختايدۇ. توغرا. ئاللا ھىدايەت بەرگەي. ھەر ھالدا تىرىشىۋاتىمىز. نۇرغۇن بوران-چاپقۇنلارغا دۇچ كەلسەكمۇ، تەتۈ چاڭ-توزاڭلارغا دۇچ كەلسەكمۇ، ھەقىقەت ئىكەنلىكىنى ھېس قىلغانلىقىمىز، چۈشەنگەنلىكىمىز ئۈچۈن سەۋر قىلىۋاتىمىز، داۋام قىلىۋاتىمىز. ئاللا ئاداغغا قەدەر داۋام قىلغىنى نەسىپ ئەتكەي. مەنچە مۇشۇ يەردە قىلىلى. بولدى. مەن بىر گەپنى دېيىۋالاي. بۇ يەردە ئۇستاز مانا شۇ پىرىنسىپنى نۇقتا قىلىپ، ئاشۇ بەكرەك جەكىلەۋاتىدىغۇ ئەمدى. ئاشۇ لەغمەننىڭ مەسىلىسى كەلگەن ۋاقتىدىمۇ ئەمدى ئامېرىكىدىمۇ يەنە شۇ لەغمەن يېتەلەيدۇ. ۋەتەندىمۇ شۇ، ئىستانبۇلدىمۇ شۇ. پەقەتلا شۇ لەغمەننى، خېمىينى يۇغۇرۇشنى، سەينى قورۇشنى بىلىۋالساقلا، دۇنيانىڭ ھەر قانداق يېرىدە ئۇنلام بولسا، ئۇ لەغمەننى يېتەلەيمىز ئەمدى شۇ. شۇ پىرىنسىپنى بىلىۋېلىش كېرەك. شۇڭا ھەتتا مانا بىر شېئىرنى ئوقۇغانتىم، مەن ھەتتا ئۇنى ھۆسن خەت قىلىپ يېزىپتىكەن. ھېلىقى، يولدا قويساڭلار قويۇڭلار، چۆلدە قويماڭلار مېنى. مەلتەڭ بىلەن يۇيۇڭلار مېيىتىمنى، لەغمەن بىلەن باغلاڭلار ئېڭىكىمنى. ئېڭىكىمنى. شۇنىڭغا ئوخشاش ئەمدى. بىز شۇ لەغمەنگە ئاشنا بولغاندەك، قۇرئانغا ئاشنا بولساق، قۇرئاننى چۈشىنىشنى، ئايەتلەرنى بىر-بىرىگە باغلاشنى بىلەلىسەك، قۇرئاننى ۋە ھېكمەتنى بەردى ئەمەسمۇ ئاللا؟ ھېكمەتنى بىلەلمەي قالساق، قۇرئاندا ھۆكۈم چىقىرالمايدىغان، لەغمەن ئېيتالمايدىغان گەپ ئەمدى. شۇڭا بۇ يەردە ئاساسلىقى شۇ لەغمەن ئېيتىشنى، قۇرئاندا ھېكمەت چىقىرىشنى، شۇ بارىدە بولۇۋاتقان دەرسلەر ئەمدى بۇچۇ. ھەممە نەرسە ناھايىتى تەپسىلىي، بەكلا نېمە قىلماي، ئاساسلىقى يورۇتۇلۇپ بېرىلىدۇ مەزمۇنلار. شۇڭا قالغىنى ئەمدى قېرىنداشلىرىمىزنىڭكى خېمىيىنى يۇغۇرۇپ بېقىپ، سەمىمىيىتى. تۇزىنى تەڭشەپ بېقىپ، ئۆزىنى بىر ۋاقىت چىقىرىپ، ئۆزىنىڭ دىنى بولغان، ئەگەر ئۆزىنىڭ دىنى دەپ ئويلىسا، مەن مۇشۇ دىندا بىر توغرا ياشاي، بىر كەچكىچە بۇرنۇمدىن بىرسى چۆلۈك ئۆتكۈزۈپ ماڭمىسۇن. مەن ئۆز ئالدىمغا بىر ئادەم بولغاندىكىن، ئاللاغا ئۆزۈم جاۋاب بېرىدىغاندىكىن، بىر قۇرئاننى ئېلىپ، ئايەتلەرنى چۈشەندۈرۈپ ئۆتتىغان ئۇستاز. ئۆزۈمنىڭ تىلىدا بىر ئوقۇپ باقاي يا مۇشۇنى، چۈشىنىپ باقاي دېسە، چوقۇم شۇ لەغمەن ئېيتەلەيدۇ. قۇرئاندا ھېكمەتلەرنى، دۇردانىلەرنى سۈزەلەيدۇ. يا، زاتەن قۇرئاندىمۇ باشتىن ئاياغ تەكرارلىنىدىغان ئايەتتىن بىرسى لەئەللەكۇم تەفەككۇرۇنغۇ. تەپەككۇر قىلىش. يا، ھېچقانداق بىر نەرسىگە، ھەتتا قۇرئانغا ئۇچرىمىغان بىر ئىنسانمۇ، ئۇچراشمىغان بىر ئىنسانمۇ، سەمىمىي دېدۇق يا، قەلبى غەرەز بىلەن بۇرمىلىنىپ كەتمىگەنلا بولسا بىر ئىنساننىڭ، ئۇ ھەقىقەت تاپىدىكەن ئۇ. توغرا. تەپەككۇر قىلسا. شۇ بىزدە ئەڭ ئۇنتۇلغان ئىبادەتتىن بىرسى تەپەككۇر قىلىشكەن. ئەسلى ئۇلۇغ ئىبادەتغۇ، مەسىلەن، تەپەككۇر قىلىشمۇ ئۇلۇغ ئىبادەت. تامام. يەنى ئۇلۇغ دېسەم مانداق قىلىپ مۇقەددەسلەشكەن ئەمەس، يەنى چوڭ ئىبادەت يەنى. تامام. تەپەككۇرنىڭ نېمىلىكىنى بىلمەيدىغان قېرىنداشلار بولسىمۇ، ھەتتا شۇ قۇرئاننى ئوقۇغاندىن كېيىن قۇرئاندا ئاللا ئۆزى تەپەككۇر قىل دەيدۇ، تەپەككۇر قىلىشنىڭكى ئۇسۇللىرىنى ئۆگىتىپ قويىدۇ. ھەتتا ئۆزى سوراپ، ئويلىنىپ باققىن دەپچۇ، ئۇنىڭدىن كېيىن ئۆزى جاۋاب بېرىدۇ. ھەتتا رەسۇلۇللاغىمۇ سەندىن مانداق نەرسە سورايدۇ، ئۇنىڭغا مانداق جاۋاب بەر دەيدۇ. ئاشۇنىڭغا ئوخشاش ئەمدى. بىزنى ئاللا چېنىقتۇرىدۇ. تەپەككۇرنى ئاشۇ چاغدا قانداق قىلىشنى بىزگە ئۆگىتىپ قويىدۇ ئاللاچۇ. توغرا. بولدى، ئەجىرلىك بولغايسىلەر. بولدى. كېلەر ئابلىز بۇرادەر يېپىلىش قىلىپ نېمە قىلىمىز. بولدى. ماقۇل، كېلەر قېتىم كۆرۈشىلى. ئۇستاز كېلەر سائەتلىك دەرسنىڭ تېمىسىنى ما قېتىم دېمىدى. ئىنشائاللا، پات يېقىندا ئوچۇقلايمىز. بۈگۈنكى قۇرئان مەلۇم قەۋمگە خاسمۇ؟ دېگەن ھەققىدە مۇشۇنداق. خۇدايىم بۇيرۇسا، نېمە قىلسا، سەپەردە نېمە قىلغاندىكىن دەيمىز، نېمە قىلىمىز، خۇدايىم بېكىتىمىز. تامام، تامام. بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار، ئېكران ئالدىدىكى پىدائىيلار ئېكرانىنىڭ قۇرئاندىن نەزەر پروگراممىنى كۆرۈۋاتقان دۇنيانىڭ ھەممە جايىدىكى قېرىنداشلار، ئىنشائاللا، 68-قۇرئاندىن نەزەر پروگراممىمىزدا يەنە كۆرۈشكىچە ئاللاھقا ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.